أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إذا وهب هبة أو وعد ثم مات قبل أن تصل إليه. مانا بۇ بىر بابتۇر. قاچانكى ھەدىيە قىلسا بىر ئادەم، بىر ھەدىيە قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى بىر ھەدىيە قىلماقچى بوپتۇ. ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر نەرسىنىڭكى ئۆزىنى ۋەدە قىپتۇ. ۋاي، ما نەرسە مەن پالان نەرسە پالان كىشىگە مەن ھەدىيە قىلدىم. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ۋەدە قىلىپ، پالان نەرسىنىڭكى ئۆزىنى پالانىغا بېرىڭلار دەپ ۋەدىچۇ قىپتۇ. قىلغاندىن كېيىن ئۆلۈپ كېتىپتۇ. بۇ ئادەم، يەنى، ئۆلۈپ كېتىپتۇ دېگەن، يا ۋەدە قىلغان ئادەمنىڭ ئۆزى ئۆلۈپ كېتىپتۇ ۋە شۇنىڭدەك، ھىبە قىلماقچى بولغان، ھىبە قىلىدىغان، يەنى ھەدىيە قىلىدىغان ئادەم بۇ ئۆلۈپ كېتىپتۇ. ياكى بولمايدۇ، ۋەدە قىلىنغان ئادەم. ئەمدى مانا ۋەدە قىلغان ئادەم ھايات، ئەمما ۋەدە قىلىنغان ئادەمنىڭكى ئۆزى بۇ ئۆلۈپ كېتىپتۇ ياكى ھىبە قىلىنغان، ھەدىيە قىلىنغان ئادەمنىڭ ئۆزى، بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۆلۈپتۇ. ئۆلۈشتە شۇنىڭ ئالدىدىكى يەتكەن بۇ ھەدىيە بۇ ئادەمگە، يەنى ئۇ ئادەمگە يېتىشنىڭكى ئالدىدا يا ھەدىيە قىلغان ئادەم شۇ ھېلىقى بىر ئادەمنىڭ كۆزىگە، ھەدىيە قىلىنغان ئادەمگە يېتىشنىڭ ئالدىدا بۇ ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. يا ۋەدە قىلغان بولسا، شۇ ۋەدە قىلغان نەرسىنىڭ ئۆزى بۇ ۋەدە قىلىنغان ئادەمگە مەن يېتىشنىڭ ئالدىدا بۇ ھەدىيە قىلغان ياكى ۋەدە قىلغان ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ياكى ۋەدە قىلىنغان ئادەم، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ نەرسە يېتىپ بولغۇچە ئارىلىقتا ياكى ھەدىيە قىلماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى بۇنى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ھەدىيە قانداق بولىدۇ؟ بۇ ھەدىيە قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىر ئادەم ئەسلىدە بىر ئادەمگە ھەدىيە قىلغان بولسا، ھەدىيە قىلغان نەرسىنىڭكى ئۆزى ھەر ئىككىلىسى ھايات بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە رەسمىي يەتكەن بولسا، تاپشۇرۇۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىيەنىڭكى رەسمىي كۈچكە ئىگە. ئەمدى بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بىر ئىختىلاپ بولۇپ، بۇ مەسىلىنىڭ ئۆزىدە، مەسىلەن، بىر ئادەم بىر نەرسىنى، ھەدىيە دېگەن نېمە؟ ھىبە. ھىبە دېگەن بىر ئەقىل ھوشى جايىدا بولغان ئادەمنىڭكى ئۆزى، ئۆزى بىر نەرسىنى ئاققان پەقەت ئالايدىغان بىر ئادەمنىڭكى ئۆزى شۇ ئادەم بولۇش. ئۇنىڭدىن كېيىن ھەدىيە قىلىنغان نەرسىگە ئۆزىچۇ بولۇش. ئەمما يۇقىرىدىكى بابتا دېگەندەك، مانا بۇ نەرسىنىڭ ئۆزى نەق بولمىسىمۇ، ئەمما ئىلكىدە بار، ئۇنى قىلىش ئىمكانى بار. مانا مۇشۇنداق بىر نەرسىچۇ بولۇش. ئۈچىنچىدىن، ھەدىيە قىلىنغان ئادەمنىڭكى ئۆزى مەۋجۇت بولۇش. شۇنىڭ بىلەن بىرلىكتە بولغاندىكى بۇ ھەدىيە بولدى. ئەمما يەنە بىر تۆتىنچى مەسىلە، شۇ ھەدىيە قىلىنغان نەرسىنىڭكى ئۆزى رەسمىي ئۇ ئادەمگە كۈچكە ئىگە بولۇش ئۈچۈن، مانا قەبز نېمە دەيدۇ؟ شەرت. يەنى، ئاشۇ ھەدىيە قىلىنغان ئادەم، شۇ ھەدىيە قىلغان ئادەمنىڭكى نەرسىنى ئۇ ئادەم رەسمىي قولدا تاپشۇرۇۋېلىشى كېرەك. تاپشۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي بۇ ھەدىيە، ھەدىيە بولىدۇ، دەپچۇ قارايدۇ ئەمدى. بۇ تۆت نەرسە بولغاندىن كېيىن، ئەمدى بۇنىڭ ئىچىدە قەبزدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى ھەدىيە قىلىنىشتا شەرت دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. رەسمىي ھەدىيە قىلغان نەرسىنىڭ ئۆزى، ھەدىيە قىلغان ئادەم ئۇنى قول ئىلكىدە تاپشۇرۇۋالسا، ئاندىكى كۈچكە ئىگە بولىدۇ. ئەمما ئۇنىڭكى ئالدىدا، مانا ئۇنىڭ ئالدىدا بىر ئادەم بىر نەرسە بەرمەكچى بولغان بولسا، ھەدىيە قىلماقچى بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئۇ مالنىڭكى ئۆزى تاپشۇرۇۋالماپتۇ. تاپشۇرۇۋالمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى مانا ئاشۇ ھەدىيەنىڭ ئۆزى يېنىۋېلىشقىچۇ بولىدۇ. چۈنكى رەسمىي ئادەم تاپشۇرۇۋالمىغاندىن كېيىن دەپ ئۆلىمالىرىمىز مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمدى قارىغاندىن كېيىن، ئەمدى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر نەرسىنى ھەدىيە قىلغان بولسا، ھەدىيە قىلغان ئادەم، ھەدىيە قىلىنغان ئادەمنىڭكى يەتكۈچىلىك ئارىلىقتا بۇ ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، يەنى ئۇ ئادەمنىڭكى ھەدىيە قىلىندى دېگەن، ھەدىيە قىلدى دېگەن گەپنىڭكى كۈچى ئەمەلدىن قالىدۇ. ئەمەلدىن قالغاندىن كېيىن، ئۇنداق بولسا بۇ ھەدىيە قىلىپ بولغان نەرسە قانداق بولىدۇ؟ دېسە، بۇنىڭدا، مانا، بۇنىڭدا شۇ ھەدىيە قىلىنغان نەرسىنىڭكى ئۆزى ئەگەر ئا ئادەم رەسمىي ئانى تاپشۇرۇۋالغان بولسا، ئۇ چاغدا ئا ئادەمنىڭ بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم تاپشۇرمىغان بولسا، مەسىلەن، ئەلچى ئەۋەتىپتۇ، ئارىلىق ئادەم سېلىپ. مۇنداق بولغان بولسا، بۇ نەرسىنىڭ ئۆزى شۇ ھەدىيە قىلغان ئادەمنىڭكى ۋارىسلىرىغىچۇ بولىدۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى بۇنىڭدا ئەگەر بۇ ھەدىيە قىلىنغان ئادەمنىڭكى ئۆزى تاپشۇرۇۋالغۇچىلىك، مانا ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىيە قىلغان ئادەمگە بۇنى تاپشۇرۇپ بېرىمىز. ياكى بولمايدۇ، ھەدىيە قىلغان ئادەمنىڭكى ئۆزىگە ئۇ ھەدىيە قىلدى، قىلدى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ۋارىسلىرىغا، مانا بۇنىڭ نېمە بولىدۇ، ئۇنىڭغا تەئەللۇق بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، قارىدى. بۇنىڭدا يەنە بەزى ئۆلىمالار ھەدىيە قىلغان نەرسىنىڭ ئۆزى ھەدىيە قىلىنغان ئادەمگە تاپشۇرۇۋالسۇن ياكى ئالمىسۇن، بۇ ئادەمنى، بۇ نەرسىنىڭ ئۆزى بەيئىگە ئوخشاش ئاغزىدىن چىقتىما، كەتتى. كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ھېلىقى يېنىۋېلىشقا، قانداقكى بەيئىنىڭكى ئۆزىنى يېنىۋېلىشقا بولمىغاندەك، ما نەرسىنىڭكى ئۆزىنىمۇ يېنىۋېلىشقىچۇ بولمايدۇ، دەپ نېمە قىلىدۇ، قارىدۇ. ئەگەر ھەر ئىككىلىسى بىرسى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاپشۇرۇپ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئاغزىدىن چىقىپ كەتتى، چىقىپ كەتتى. ئۇ ئۆلۈپ كەتكەن، يەنى ھەدىيە قىلغان ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى يوق بولغانلىقى دېمەيمىز. ئۇنىڭكى ۋارىسلىرى نېمە قىلىدۇ، بۇنى تاپشۇرۇۋالىدۇ دەپ نېمە قىلىدۇ، بۇنداق قارايدۇ. ئەمدى بۇ ھەدىيە قىلىشنىڭكى ئۆزى بىر نورمال ئىش بولسىمۇ، بىر نورمال ئىش. ئەمدى بۇرۇنقى كىتابلارنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ ھەدىستە يو باشقا كىتابلاردا جىق بۇنىڭكى گەپنى قىلىدۇ. ھازىر ئەمدى بۇنىڭدا ھېچكىم بىر ئادەم بىر نەرسە ھەدىيە قىپتۇ ياكى سوۋغات قىپتۇ دېگەننىڭ ئۆزىدە ھېچقانداق بىر خىيالغىمۇ كېچىپ قالمايدۇ-دە. يەنى بۇنىڭدا دىنىمىز قانداق دېدى، نېمە دېدى دېگەنلىكنىڭكى ئۈستىدە. مانا ھازىر ئەنە بىر قانچە ئىككى كۈن بولدى. بۇ ھەدىيە دېگەن گەپنىڭ ئۈستىدە كىتابۇل ھىبە دېگەن مۇشۇنىڭكى ئۈستىدىن قاتىمىز كېتىپ بارىمىز. ئەمدى مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، ئەرەبچە تىلدا ھىبەتۇن دېگەن بىلەن ھەدىيەتۇن دېگەن گەپنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرقچۇ بار دېدۇق. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا مانا نېمە دەپتۇ؟ سوۋغات قىپتۇ، ھەدىيە قىپتۇ دەيدىغان ئىككى خىل ئاتاشچۇ بار. جەزمەن بۇ بىز ھازىر بۇنى ئۇقمىغان بىلەن ئۆرپ-ئادەتتىكى تىل ۋە ئىشلىتىۋاتقان نەرسىگە قارىساق، بۇنىڭكى پەرقى بولۇشىمۇچۇ مۇمكىن. مەسىلەن، ھەدىيە قىپتۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ، مەسىلەن، ما نەرسە ھەدىيە قىپتۇ، ھەدىيە قىلىڭ دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، نورمالدا كىچىك نەرسە بولغان بولۇشى مۇمكىن ئۆرپ-ئادەتتە. ئەمما بۇنى سوۋغات قىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئالاھىدە چوڭ بىر نەرسە بولغان بولۇشىچۇ مۇمكىن. شۇ ئېتىبار بىلەن ئىككىنى ئىككى خىل دەيمىز. ئەمدى ئەرەبچىدە يەنە بىرسىدە ئاندىن كېيىن ئەتىيەتۇن، بېرىلىدىغان نەرسە، مەنىھەتۇن دېگەندەك ئاشۇنىڭغا ئوخشايدىغان لەپزىلىچۇ بار. شۇ قاتاردا ئەنە ئالدىنقى دەرسىمىزدە سەدىقە ۋە ئۇنىڭدىن باشقا بىر نەرسە، ۋەسىيەت دېگەن نەرسىنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق، توختالدۇق ئەمدى. ۋە دېدى ئەبىدە. قەتئىي ئەگەر ئۆلۈپ كەتسە، بۇ ئادەم، يەنى ھەدىيە قىلغان ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ۋە بوپتۇ، بۇ ھەدىيە ئايرىلغان بوپتۇ. مانا ھەدىيەنىڭ ئۆزى نېمە قىپتۇ؟ ئايرىلىپتۇ. يەنى ئايرىلىپتىكى ئۆلگەن ئادەمنىڭ ئۆزىدىن بۇ نەرسىنىڭ ئۆزى ئايرىلىپ، ھېلىقى ھەدىيە قىلغان ئادەمگە نېمە قىپتۇ؟ تاپشۇرۇلۇپتۇ. تاپشۇرۇلغان بولسا، ئۇ چاغدا مۇھتا لەھۇ نېمىكەن ئۇ؟ ھەدىيە قىلغان ئادەمنىڭكى ئۆزى ئۇ نېمىكەن ئۇ؟ تىرىككەن. تىرىك بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ھەدىيە، ھەدىيە قىلغان ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ نېمىسىگە بولغان بولىدۇ؟ مانا ۋارىسلىرىغىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى، ئەگەر بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا ۋە ھەدىيەنىڭ ئۆزى ئايرىلغان بولسا، يەنى ھەدىيە قىلغۇچى ئادەمنىڭكى قولىدىن مۇھدا لەھ، تىرىككەن. ۋاھالەنكى مۇھدا لەھ نېمىكەن؟ تىرىككەن. ئۇنىڭدىن كېيىن بۇ ھەدىيەنىڭ ئۆزى ئۇ مۇھدا لەھ بولغان ھەدىيە قىلىنغان ئادەمنىڭكى ۋارىسلىرىغىچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئەگەر ئۆلۈپ كەتكەن بولسا، شۇ ھەدىيە قىلغان ئادەم ياكى ھەدىيە قىلىنغان ئادەم ھەدىيەنىڭ ئۆزى ئايرىلىپتۇ. يەنى ھەدىيە قىلغۇچىنىڭ قولىدىن ئايرىلىپ، ھەدىيە قىلىنغان ئادەمگە تاپشۇرۇپتۇ. مۇھتادە، ئۇ چاغ تىرىككەن. يەنى ھەدىيە قىلىنغان ئادەم نېمىكەن؟ تىرىككەن. ئۇ چاغ ئۆزىدە بۇ ئايرىلىپ، ئۇ ئادەم تاپشۇرۇپ قالغاندىن كېيىن بۇنىڭكى ھەدىيەنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ ۋارىسلىرى ئۈچۈن بولىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ۋارىسلىرى. بۇ ئادەم تىرىك تۇرسا، تىرىك تۇرغاندىن كېيىن قارىغان چاغدا يەنە ئۆلۈپ كېتىپتۇ دېگەن گەپ شۇنىڭغا قارىتىلغان گەپكەن-دە، ئۇ چاغنىڭ ئۆزىدە. بۇ ئادەمنىڭكى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭ ۋارىسلىرى بولىدۇ. ۋە ئەگەر ئايرىلمىغان بولسا، ئۇ ھەدىيە. يەنى تېخى ئۇ ئادەمنىڭكى قولىدىن ئايرىلماي، تېخى ئۇ ئادەمنىڭ قولىغا ھەدىيە قىلغان ئادەم يەتمەپتۇ. يەتمىگەن بولسا، ئۇ چاغدا بۇ ھەدىيە مانا ھەدىيە قىلغان ئادەمنىڭ ۋارىسلىرىغا بولىدۇ. بۇ يەردە ئەمدى، ۋەل مۇھتا لەھۇ ھەييۇن، دەپتۇ. ھەدىيە قىلىنغان ئادەمنىڭ ئۆزى تىرىككەن. تىرىك، ۋاھالۇكى، شۇنداق ۋاقىتتا ئۆزىدە ئەمدى، ما يەردە ئەمدى ئەگەر ئۆلۈپ كەتكەن بولسا، ھەدىيە قىلغان ئادەم ۋە بولغان بولسا، بۇ ھەدىيەنىڭ ئۆزى پەسىل قىلغان بولسا، ۋاھالۇكى ھەدىيە قىلغان ئادەم تېخى تىرىككەن. ھەدىيە قىلغان ئادەمنىڭ ئۆزى، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەدىيە قىلغان ئادەمنىڭكى ئۆزىدىن نېمە بوپتۇ؟ ئۇ ئايرىلىپ كېتىپتۇ. ھەدىيە قىلغان ئادەم تىرىككەن. شۇ جەرياندا ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەدىيە قىلىنغان ئادەمنىڭكى ۋارىسلىرىچۇ بۇنى ئالىدۇ. ئەگەر ئۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ قولىدىن ئايرىلمىسا، يەنى ھەدىيە قىلىنغان ئادەم يەتمىگەن بولسا، تاپشۇرالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىيەنىڭ ئۆزى ھەدىيە قىلغان ھېلىقى ئادەمنىڭ ئۆزىگە نېمە بولىدۇ؟ ئۇنىڭغا مانا ۋارىسلىرىغىچۇ بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى ھەدىيە قىلغان ئادەمنىڭ ئۆزى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا ھەدىيە قىلغان ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ ھېلىقى قىلغان نەرسىنىڭ ئۆزى، ئا ئادەم تاپشۇرۇۋېلىش، تاپشۇرماسلىق قارىتىلدى ئەمدى. ئەگەر تاپشۇرۇۋالغان بولسا، ئا ئادەمنىڭكى ھەدىيە قىلغان ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭ ۋارىسلىرى قالىدۇ. ئەگەر تاپشۇرمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاپشۇرماي تۇرۇپ، ئا ھېلىقى ئادەم قولىدا تۇرۇپ، ئۇ چاغدا ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ھەدىيە قىلغان ئادەمنىڭ ۋارىسلىرىغىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە دېدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، بۇ ئادەمنىڭكى ھەدىيە قىلغان ۋە ھەدىيە قىلىنغان ئادەمنىڭكى ھەر ئىككىلىسى قايسىكى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭ ئالدىدا. يەنى ئۇ ھەدىيە قىلغان نەرسىنىڭكى ئۆزى تاپشۇرۇلۇش، تاپشۇرۇۋېلىش دېگەن گەپنىڭكى ئالدىدا قايسى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ھەدىيە قىلىنغان ئادەمنىڭكى نېمىسى بولىدۇ؟ ۋارىسى بولغان بولىدۇ. دەيدۇ ئەمدى. قايسى تاپشۇرۇشنىڭكى ئالدىدا ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەدىيە قىلىنغان ئادەمگىچۇ بولىدىكەن، دەپ ئىمام بەسرى مۇشۇنداق دەيدۇ ئەمدى، ھەسەن بەسرى. قاچانكى بۇ ھەدىيە قىلىنغان نەرسىنى مانا ئەلچى قەبزە قىلغان بولسا، يەنى ھەدىيە قىلغان بىلەن ھەدىيە قىلغان ئادەمنىڭ ئوتتۇرىسىدا بىر ئەلچى قويۇپتىكەن. ئەلچى قويغان بولسا، ئۇ ئادەم، ھەدىيە قىلغان ئادەمنىڭكى ئۆزىدىن نېمە قىپتۇ؟ تاپشۇرۇپ ئېپتۇ. ئاپارغاندىن كېيىن، بارغان يەر يىراق ئىكەن. يىراق بولغاندىن كېيىن، ئۇ چاغ دەيدۇ ھەسەن بەسرى، بۇ ئىككىسىنىڭكى قايسى تاپشۇرۇۋېلىشنىڭكى ئالدىدا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەدىيەنى قىلغان. قىلغاندىن كېيىن، ئەگەر ئا ئادەمنىڭكى ئۆزى ھايات بولسىغۇ، ئۆزى ئالىدۇ ھەدىيە قىلىنغان. ئەگەر ئۇ ئادەم ئۆلۈپ كەتسىمۇ، ھەدىيە قىلىنغان ئادەمنىڭكى ۋارىسىچۇ ئالىدۇ. نېمە بولىدۇ؟ قىلغان، ئەتكەن، ئەتكەن دەپ مۇشۇنداقچۇ قارايدىكەن. ئىككى خىل كۆز قاراش بار دېگىنى شۇ، شۇ. ئەمدى بۇ يەردە ما بابنىڭكى ئۆزىدە ۋەدە قىلغان بولسا دېدى ئەمدى. بۇ يەردە ھەدىيە قىلغان بىلەن ۋەدىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرقچۇ بار. بۇ يەردە ئەمدى بىر ئادەم بىر نەرسە ھەدىيە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنىڭكى ھۆكمى شۇنداق بولىدۇ. ئەمما بىر ئادەم يەنە بىر ئادەمگە بىر نەرسىنى ۋەدە قىپتۇ. ۋەدە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋەدە قىلىنغان نەرسىنىڭكى ئۆزى، مانا بۇ ئادەمگە يېتىشنىڭكى ئالدىدا، ئەگەر ئۇنى، نېمە قىلغان بولسا، ئۇ چاغ يانىۋاسىچۇ بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ بەزىلەر، ياق، ۋەدىنىڭكى ئۆزى ئاغزى چىققان بولغاندىن كېيىن، قۇرئانى كەرىمدە ئۇ ئايەت، قۇرئانى كەرىمدە ۋە ھەدىسلەردە بار. ئاغزى چىققان بولغاندىن كېيىن، ئۇ ئاغزى چىققان نەرسىنىڭ ئۆزىچۇ بولغان. ئۇ ئاغزى چىقىپ كەتتى، چىقىپ كەتكەندە بۇنىڭ جەزمەن ئەمەلچۇ قىلىشچۇ كېرەك. ئەگەر بۇنىڭغا قىلالمىسا دەيدۇ، بەزى ئالىملارنىڭكى ئۆزى، مانا ھۆكۈم قازىنىڭكى ئالدىغا بېرىش ئارقىلىق مۇشۇنداق ۋەدە قىپتۇ، بەرمىدى دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇنى ئالسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنە بەزى ئالىملارنىڭ ئۆزى بۇنداق قىلىشنىڭ نېمىسى يوق، ھاجىتى يوق. بۇنداق قىلىشنىڭ نېمىسى يوق، ئۇ ھاجىتىچۇ يوق. ئۇ ھۆكۈمگىچۇ كىرمەيدۇ. ئۇ بىر ئىنساننىڭكى ئۆزىنىڭكى ئىختىيار نەرسە بولغان بولغاندىكىن، بۇ ھۆكۈم قىلىشقىچۇ كىرمەيدۇ، قازا. ھۆكۈمگىچۇ كىرمەيدۇ. نېمىشقا؟ مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، تۆۋەندە كېلىدۇ. ئۆزىنىڭكى ئاشۇ ئائىشەمگە ۋەدە قىپتىكەن. ۋەدە قىلغاندىن كېيىن، يەنى ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ۋارىس بولۇپ قالىدۇ، ۋارىسلارنىڭ ھەققى دەپ بۇنىڭدىن، ئائىشەمدىن ئېلىۋەپتىكەن. ئېلىۋالغاندىن كېيىن، دېمەك، بۇنىڭدا ھەممە ساھابىلەر شۇ بۇ چاغدا بار. بار بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئەمەل قىلمىسىمۇ ئۇ قازا نېمە قىلىشنىڭكى ھاجىتىچۇ يوق دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى ۋەدە قىلىشنىڭكى ئۆزى بۇ ئەھكام مەسىلىسى ئۈستىگىچۇ كىرمەيدۇ. ئەھكام مەسىلىسى كىرمەي، بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئەخلاق يۈزىگە كىرىدىغان بىر نېمە ئۇ گەپ. ئەمدى ئەھكام دېگەن گەپ رەسمىي ما ئادەمنىڭكى ئۆزى شۇنىڭغا قىلمىسا شەرئىي تەرەپتىن ھۆكۈم قىلىنىپ، ھۆكۈم قىلغاندىكى شەرئىينىڭكى كۈچى بولغان بولسا، يەنى دۆلىتى بولغان بولسا، شۇ ئارقىلىق بۇنى مەجبۇرلاپ، ئۇ سولاپ ئاشۇنداق قىلىپ بېرىدىغان گەپ، ئېلىپ بېرىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدىكى ئەخلاق، ئۆزىنىڭكى ئاغزى چىققان ئەخلاق ئېتىبارى بىلەن قىلغان نەرسە بولغاندىكىن، بۇنىڭ ئۇنداق نېمە قىلىشىچۇ يوق دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. شۇنداق بولسىمۇ، ئەمدى قۇرئانى كەرىمدە، ۋە ئەۋفۇ فىل ئۇقۇد دېگەن ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا ئايەت، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بۇ توغرىدا دېگەن ھەدىسلىرىگە ئاساسەن، بۇ ۋەدە قىلغان نەرسىنىڭ ئۆزى جەزمەن ئەمەلچۇ قىلىش كېرەك. ئەمەل قىلمىسىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. دېدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى، جابىر. دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەگەر كېلىپ قالغان بولسا ئىدى، بەھرەيننىڭكى مېلى، كەلسە، مەن ساڭا مانداق، مانداق بېرىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا مۇشۇنداق گەپنى شۇ دېگەنتى. ئۆزى ۋەدە قىلىپ. مۇشۇ گەپنى دېگەنتى. شۇنىڭ بىلەن بۇ مال قەدەم قىلمىدى. يەنى قەدەم بېسىپ كەلمىدى. يەنى كەلمىدى ئۇ مال. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇپ كەتتى. شۇڭا ئەسلى بەھرەين تەرەپتىن كېلىدىغان مالنىڭ كېلىدىغىنى ئېنىقكەن. شۇ كېلىپ بولغۇچە ئارىلىقتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇپ كەتتى. ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەدە قىلدى. ۋەدە قىلغاندىن كېيىن ئۇ چاغدا ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئەمەل، بۇنىڭكى خەلىپىسى بولغان ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى شۇ ئەمەلچۇ قىلىدۇ. ئەسلىدە بۇنداق بىر ئادەملەرنىڭكى، نورمال بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ نېمە قىلغان بولسا، ۋەدە قىلغان بولسا، شۇ ۋەدىگە ئاساسەن، ئەگەر بۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنى قايتىدىن ۋارىسلىرى قىلىپ بېرىدۇ دېگىلىچۇ بولمايدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقىلارغا ئوخشىمىغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاندىن كېيىن بۇ يەردە دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەدە قىلغان ياكى بولمايدۇ. مۇشۇنداق قەرزى بار ئادەم بولسا، بىزگە كېلىڭلار دەپ، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىدىن، ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن بۇ ئېتىباردا ئاشتاقچۇ دېگەن. ئەمما ئۇنداق قىلىشنىڭكى مەجبۇرىيىتى يوقتى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى ئۆلىمالىرىمىز مۇشۇنداقچۇ قارايدۇ. شۇنىڭ بىلەن بۇيرۇدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر توۋلىغۇچى ئادەمنىكى، ئۇ ئادەم ئاندىن كېيىن نېمە قىلدى؟ توۋلىدى. توۋلاپ شۇنداق دېدىكى، بىر ئادەمكى شۇ ئادەم ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بىر ۋەدىسى بولسا ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بىر قەرزى بولغان بولسا، بىزگىچۇ كەلسۇن دېگەن گەپنىڭ ئۆزىنى ۋاپات بولغاندىن كېيىن، مانا ئەبۇ بەكرى بىر ئادەمنى ئەۋەتىپ، پۈتۈن كوچا-كوچىلارغا مۇشۇنداق ئۇقتۇر دېدى. شۇنىڭ بىلەن كەلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، ئەبۇ بەكرىنىڭ قېشىغا. قېشىغا كېلىپ دېدىمكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەدە قىلغان ئىدى ماڭا. دەپ مۇشۇنداق دېدىم. دېسەم، بۇنىڭ ئىچىدىكى ھۆججىتىڭ بارمۇ يا ئانداق مۇنداق دېمەستىنلا، شۇنىڭ بىلەن، ھە، بۇ راست ئىدى دەپ، مېنى ئوچۇملاپ بەردى ئەبۇ بەكرى مەن ئۈچۈن، مەن ئۈچ قاتار. ئاي، بارغان، كەلگەن مالنى ئۈچ قاتارسا ئال بۇنى، دەپ ئاشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئەگەر ئاشۇنداق بىر ۋەدە قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭكى شەنى يوغان، كاتتا، بۇنىڭغا قارىتا ئەمدى مال-مۈلكىچۇ باركەن. بۇنىڭغا قارىتا ئەگەر ۋارىسلىرىنىڭكى ئۆزى ئاشۇنداق بەرسە، ئۇمۇ نېمە ياخشى. ئەگەر بۇنداق بولمىغان بولسا، ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى بەرمىسىمۇچۇ بولىدۇ دەيدۇ. ئەمما ئىمام بۇخارىي رەھمەتۇللاھنىڭ كۆز قارىشىچە، جەزمەن ئاشۇنداق بىر ئادەم ۋەدە قىلغان بولسا، شۇ ۋەدىگە ئاساسەن جەزمەن بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى مانا بۇيرۇشچۇ كېرەك. ئۇنى ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ ۋارىسلىرىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى بېرىشچۇ كېرەك دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا مانا قارايدۇ. ئىمام بۇخارىي ئاشۇنداقچۇ قارايدىكەن ئەمدى. شۇڭا ئۆلىمالىرىمىز ۋەدە قىلغان نەرسىنىڭ ئۆزىنى كېيىن ئۆلۈپ كەتكەندىن كېيىن تۆلەپ بەردى يا قىلىپ بەردى ۋارىسى دېگەنگە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغانتى دەپ مۇنداق قىلىمىز، ئۇنىڭغا چۈشىنىمىز. ئەمما ئەمدى بۇ ھېلىقى ۋەدە قىلغان نەرسە جىق بولغاندىن كېيىن ئەسلى ۋەدە قىلغان نەرسىنى ئىجرا قىلىش كېرەك. ئىجرا قىلماي ھايات ۋاقتى ئۆزىدە، ئۇنى ئىجرا قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئەخلاقىغا تەسىر قىلىدۇ. ئەمما بۇنى ھۆكۈم جەھەتتە ھازىر بىز دېگەندەك، رەسمىي ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇنى جەزمەن بېرىدۇ، بەرمىسە بولمايدۇ. مەسىلەن، ئۇنى تۆلەپ بېرىش كېرەك دېگەن گەپچۇ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان بىلەن باشقا ئىنسانلارغا مانا بۇ نېمە ئەمەس، ئۇ ۋاجىپچۇ ئەمەس دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىكى ۋەدىسى بىلەن قالغان ئۈممەتلەرنىڭ ئوتتۇرىسىدىكى بىر ۋەدىنىڭ ئۆزى، مانا بۇ دۇرۇس بولۇش بولماسلىقىمىزدا ھايات ۋاقتى ئۆزىدە بۇنى ئوتتۇرىدا پەرق ئېتىش ئۈچۈن، ئۈممەتنىڭكىدە قىلمىسىمۇ بولىدۇ، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكىدە قىلىشچۇ كېرەك دەپ، مانا مۇشۇنى قىلغان، بايان قىلغان دەپ مۇشۇنداقچۇ قارايدىكەن ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ ۋەدە قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمىگە چۈشۈردى؟ ھەدىيەنىڭ ئورنىغا چۈشۈردى. يەنى ھەدىيەنىڭ ئۆزى بىر ئادەم ئاشۇنداق ۋەدە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بېرەي دەپ قالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى جەزمەن نېمە قىلىش كېرەك ئۇنى؟ مانا ئادەم، ۋەدە، ھەدىيە قىلغان ئادەم ئۆلۈپ كەتسىمۇ، جەزمەن ئۇنىچۇ كېيىنكى ۋارىسىنىڭ ئۆزىچۇ بېرىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. بابۇن، كەيفە يۇقبەزۇل ئەبدۇ ۋەل مەتائۇ. بۇ بىر بابتۇر. قانداق تاپشۇرۇۋېلىنىدۇ قۇلنى ۋە ماتانى؟ ئەمدى قۇل. ئۇ دەۋرنىڭ ئۆزىدە قۇلنىڭ ئۆزىنى بىر ئادەمگە ھەدىيە قىلىدىغان ئىش بار. شۇنىڭدەك ماتا دېگەن، ماتا دېگەن پۈتۈن مۇشۇ پۇلدىن بار نېمە، پۈتۈن مال-مۈلۈكنىڭكى ھەممىسى نېمە دەيدۇ، ئۇنى ئەرەبچىدە مەنپەئەت ئالغان بولغان نەرسىنىڭ ھەممىنىچۇ ماتا دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، دېمەك، بىر ئادەم بىر ماددىي بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە مانا ھەدىيە قىلغان بولسا، شۇ ھەدىيە قىلغان نەرسىنى بۇ ئادەم قانداق تاپشۇرۇۋالىدۇ؟ قانداق بولسا تاپشۇرۇۋالغىلىق بولىدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بىر مەن بەكر. كېيىن يەنە بىر، 2 ياش، 1 ياش كىرگەن بىر تۆگىنىڭ ئۈستىگە بېرىپتىمكى، ناھايىتى تەس. يەنى باشقۇرماق تەس، ناھايىتى شاش، يامان. مۇشۇنداق بىر تۆگىنىڭ ئۈستىدىچۇ ئىدىم. شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سېتىۋالدى ۋە دېدى، ھۇۋە لەكە يا ئابداللا. بۇ سەن ئۈچۈندۇر، ھەي ئابداللا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، ئاشۇ ئابدۇللانىڭ ئۆزى شۇ تۆگىنىڭ ئۆزى مىنگەن ۋاقتى، مىنىپ تۇرغان ۋاقتى ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ ئۇنى؟ مەن ئاشۇ سەن ئۈچۈن دەپتۇ، سەن ئۈچۈن دېگەندىن كېيىن ئۇنى ئالاھىدە تاپشۇرۇۋالدىم دېمىسىمۇ، شۇ ئادەمنىڭكى ئاشۇ مۈلكىنىڭكى دائىرىسىنىڭكى ئىچىگە ئۆتۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ تاپشۇرۇۋالدۇق دەپ ھېسابلىنىدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىقمۇ تاپشۇرۇلغان بىر خىل نېمىسى بار، ھالىتىچۇ بار دەيدۇ ئەمدى. مىسۋەر ئىبن مەخرەمە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى مىسۋەرە. تەقسىم قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مىنىڭچە تونلارنىچۇ تەقسىم قىلغان ئىدى. ئەقبىيەتۇن دېگەن قابائۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى، يەنى تونلار. شۇ بىر مىنىڭچە تونلار كېپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. بۇنى ساھابىنىڭ ئۆزىگىچۇ تەقسىم قىپتۇ. ۋە بەرمەپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرمىگەن ئىدى. مەخرەمگە شۇ تونلاردىن ھېچقانداق بىر نەرسە بەرمەپتۇ. بەرمىگەندىن كېيىن شۇ بۇ گەپنى ئاڭلايدۇ-دە ئەمدى مەخرەمە. مىسۋەرنىڭكى ئاتىسى مەخرەمە. شۇڭا دېدى مەخرەمە، يا بۇنەييە، ھەي بالام، ماڭ، بىز بىلەن بىللە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ماڭ، دېدى. ھە، ماقۇل دەپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا مېنى ئاتام بىلەن بىللە نېمە قىلدىم، ماڭدىم. ماڭغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدۇق. كەلگەندىن كېيىن مانا مەخرەمە دېدىكى، ئۇدخۇل فەدئۇھۇ لى دېدى. ماڭ كىر، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. ئۇنى ماڭا ئۈچۈن قېشى دەپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۆيى بولغاندىن كېيىن، بەلكىم يا بىر مۇھىم بىر يەرنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى مىسۋەر دېگەن كىچىك بولغاندىكىن، بەلكى كىچىك بالىنىڭ ئۆزى ئاياللىرى بولۇپ قالسا كىرگۈزسە بولىدۇ، نامەھرەم بولمىغاندىكىن. شۇ گەپنى شۇ دەپتۇ. دېگەندىكىن شۇڭا دېدى بۇ مىسۋەرە. شۇڭا قىچىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بۇ ئاتام ئۈچۈنچۇ قىچىدىم. قىچىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ قېشىغا شۇ كىرىپ چىقتى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدە ئۇلار ئۇ كەلگەن نېمىنىڭكى ئىچىدىن، تونلارنىڭ ئىچىدە بىر تونچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈستىدىچۇ بار. مۇشتاقچۇ كىردى. مۇشتاقچۇ چىقتى. چىقىپلا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، خەبەئنا ھازا لەك. مانا بۇنى سەن ئۈچۈن بىز يوشۇرۇپ، ساقلاپ قويغانتۇق، يوشۇرۇپ قويغانتۇق، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى، بۇ مىسۋەرە قارىدى، بۇ مەھرەمە شۇنىڭغىچۇ نېمە قىلدى؟ ئاشۇ تونغا قارىدى، مۇنداق قارىدى. قاراپ دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، رەزىيە مەھرەمەتۇ، مەھرەمە رازى بولدىمۇ؟ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى دېگەنتى. دەيدۇ ئەمدى. دېگەنتى دېگەن بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم بىر نەرسە ھەدىيە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئەمدى مۇنداق ئېلىپ قويغان بولسا، ئۇ ئادەمگە ئاتاپ، شۇندىن كەلگەندىن كېيىن ئۇ ئادەم بەرگەن بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، مەن تاپشۇرۇۋالدىم دېمىسىمۇ، بۇ ئادەمنىڭكى ھەدىيەنىڭكى ئۆزىنى تاپشۇرۇۋالغانلىقىنى بىر خىل ھالىتىچۇ بولىدۇ. ئۇ نېمە ئۇ؟ تاپشۇرۇۋالغانلىق دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. قاچانكى مانا ھىبە قىلغان بولسا بىر ئادەم، بىر ھىبە قىلىدىغان نەرسىنىڭ ئۆزىنى ھىبە قىپتۇ. ئۇنىڭدىكى بۇنى يەنە بىر ئادەم تاپشۇرۇۋەپتۇ. يەنە بىر ئادەم تاپشۇرۇپ ۋە دېمەپتۇ ئۇ ئادەم، قەبىلتۇ دېمەپتۇ. مەن قوبۇل قىلدىم دېمىگەن بولسا بۇ قانداق بولىدۇ؟ مانا شۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. يەنى قوبۇل قىلدىم دەپ بىر ئادەم يەنە بىر ئادەمگە بىر ھەدىيە قىپتىكەن. ھەدىيە قىلغاندىن كېيىن بۇنى يەنە بىر ئادەم قوپۇپ تاپشۇرۇۋەپتۇ. يەنى قوبۇل قىپتۇ. يەنى ئۇ ئېپتۇ قولىغا. ئالغان ۋاقتىنىڭ ئۆزىدە لېكىن بۇ ئادەم مەن قوبۇل قىلدىم دېمەپتۇ. دېمىگەن بولسا شۇ ھەدىيەنىڭكى ئۆزى قوبۇل قىلغانلىق بولامدۇ، بولمامدۇ؟ بۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھۇرەيرە. كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر ئادەم كەلدى. كېلىپ دېدىكى ئۇ ئادەم، ھېلەك بولۇپ كەلدى، ھېلەك بولدۇم مەن، يوقالدىم. يەنى ھەلەكە دېگەن، يەنى ئۆلدۈم، يەنى يوقىدىم. چوڭ بىر خەتەر ئىش قىلىپ دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ۋەما زاك، نېمە ئۇ؟ سېنى يوقاتقان نەرسە نېمە ئۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ۋەقەئتۇ بىئەھلى فى رامىزان. مېنىڭكى ئائىلەمگە، مېنىڭ ئايالىمغا رامىزاندا ۋەقە بولۇپ قېپتىمەن. مۇشۇنداق شۇ ئىش بولۇپ قېپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، تەجىدۇ رەقەبەتەن، بىر قۇل تاپامسەن، قۇلۇڭ بارمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ياق، مېنىڭ قۇلۇم يوق. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئانداق بولسا، ئايا، 2 ئاي ئارقىمۇ-ئارقا روزا تۇتۇش كۈچۈڭ يېتەمدۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم، ياق، مېنىڭ ئۇنىڭغا كۈچۈم يەتمەيدۇ. دېگەندىن كېيىن شۇڭا دېدى پەيغەمبەر، ئانداق بولسا 60 مىسكىنگە يېمەك بېرىشكە مېنىڭ كۈچۈڭ يېتەمدۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم يەنە بۇنىڭغا ياق دېدى. دېگەندىن كېيىن دېدى بۇ ئەبۇ ھۇرەيرە، شۇنىڭ بىلەن كەلدى بىر ئادەم، ئەنساردىن بولغان بىر ئادەم، بىر سەبەت، بىر تاغا، خورما بىلەن شۇ كەلدى. ئەمدى ئەرەق دېگەن مېكتەلدۇر. يەنى بىر زەمبىلدەك، سۆگە سەۋەتتەك بىر قاچىدۇركى، ئۇنىڭدا خورما بار. خورما بار، ئاشۇنداق يوغىنىراق بىر قاچىنىڭكى ئۆزىنى مېكتەل دەيدىكەن. بۇنى نېمە دەيدىكەن؟ ئۇنى ئەرەق دەيدىكەن. مانا مۇشۇچۇ، مۇشۇ، شۇ نەرسە ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىزھەب بىھازا فەتەسەددەق بى دەپتۇ. مانا بۇ نەرسىنىڭ ئۆزىنى سەن نېمە قىلغىن؟ ئاپارغىن. بۇنى سەن سەدىقە بەرگىن دەپتۇ. دېگەندىكى ئۇ ئادەم، ئەلا ئەھۋەجە مىننا يا رەسۇلۇللا. مانا بىزدىنمۇ موھتاجراق ئادەمگە مانا بەرمەممۇ يا رەسۇلۇللا؟ مەندىنمۇ ئېھتىياجى بار ئادەمگە بەرمەممۇ يا قانداق قىلىمەن دەپتۇ. دېگەندىكىن، قەسەم ئاللاغىكى، مانا سېنى، مانا ھەق بىلەن ئەۋەتكەن، مانا پەيغەمبەر، ھەق بىلەن ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكى، يوق، مەدىنەمنىڭكى ئىككى تەرىپىنىڭكى ئارىسىدا ھېچقانداق بىر ئەھلى بەيت يوق، بىزدىنمۇ موھتاج. بىزدىنمۇ بەك موھتاج بىر ئادەم يوق تۇرسا، يا رەسۇلۇللا، دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. اذهب فأطعمه أهلك دەپتۇ. مەن بارغىن ۋە بۇنى ئاندىن سېنىڭكى بالا-ۋاقاڭغا بەرگىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن مۇشۇنداق نېمە قىلدى دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ما ئادەمنىڭ ئۆزىگە مەن ئا ئىشنى قىلدى، قاندىكى سەن سەدىقە بەر دېسە، ئۇ يوق دېدى. سەدىقىنى ئۆزى باشقا بىر ئادەم ئەكەلدى. ئەكەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىكى بۇنى سەن باشقا ئادەم سەدىقە بەر دېسە، ئۇ ئادەم ئۇنىمىدى. مەندىن بىر ئېھتىياجى بار ئادەممۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزەڭ ئەمدى ساڭا خاس بۇ، باشقا ھەدىستە بار. ئۇنداق بولغاندىكىن سەن ئۆزەڭنىڭكى ئەھلىگە سەدىقە بەر دېدى. سەدىقە بەر دېگەندىن كېيىن، يەنى دېمەك بۇ ئادەم قوپۇپ، مەن نېمە قىلمىدىم، ئۇنى قوبۇل قىلمىدىمچۇ دېگەن گەپنى قىلمىدى. قوبۇل قىلمىدىم دېگەن گەپنى قىلماي، ئەمەلىيەتتە ئۇ ئادەم ئېلىپ، كۆتۈرۈپ، مەن مۇشتاق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى شۇ قوبۇل قىلغانلىقچۇ بولىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىللاكى قوبۇل قىلىپ، ئۇنداق ئالدىم دەپ ئاغزى چىقىرىشنىڭكى نېمىسى يوقكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرتچۇ يوقكەن. دېگەن گەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چىقىدۇ. ئەمدى بۇ سەدىقە بولسىمۇ، سەدىقىنىڭكى ئۆزىگە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ھىبە قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە قىلغان گەپ؟ بۇ يەردە قىياس قىلغان گەپ. يەنى سەدىقە بەرسە، سەدىقە باشقا بېرىۋات، سەدىقە كەلدى يەنى. سەدىقە ئاندىن كېيىن بۇ سەدىقىنىڭ ئۆزىدىن مانا بۇ باشقا ئادەمگە بەرسە، بۇ ئادەم قوپۇپ، بۇنىڭ بىزدىمۇ بىر موھتاج ئادەم بارمۇ دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا ئۆزۈڭنىڭ ئەھلىگە سەدىقە بەر دېگەندىن كېيىن، بۇ ئادەم قوپۇپ، ھە، مەن بۇنى تاپشۇرۇۋالدىم دېگەن گەپنى شۇ قىلمىدى. قىلمىغاندىن كېيىن يەنە دېمەك، بىر ئادەم بىر ئادەمگە ھەدىيە قىلىپ، ئۇ نەرسە قولىدا تاپشۇرغان، گەپ قىلماي تاپشۇرۇۋالغان بولسىمۇ، مانا بۇ نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دېمەكچى ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى مانا ھەدىيە قىلغان بولسا بىر ئادەم بىر قەرزنى بىر ئادەمگە ھەدىيە قىپتۇ. بۇ قانداق بولىدۇ؟ ئەمدى بۇنىڭدا، بۇ مەسىلىنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر قەرزنى يەنە بىر ئادەمگە ھەدىيە قىپتۇ. بۇ دېگەن، مەسىلەن، بىر ئادەمنىڭكى يەنە بىر ئادەمنىڭ ئۈستىدە قەرزى باركەن. بۇ قەرز بولۇپ قالغان ئادەمنىڭ ئۆزى بېرىش ئىمكانى يوق. يوق تۇرغۇن، بۇ ئادەم بوپتۇ، مەن ئاشۇ ئۈستەندە قەرزنىڭكى ئۆزى مەن قاتتىم، كۆتۈرۈۋەتتىم، ساڭا ھەدىيە بولۇپ كەتسۇن دېسە، بۇ قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ بۇ نېمە ئۇ؟ بىر گەپ. ئەمدى يەنە بىرسى، بىر ئادەمنىڭكى، يەنە بىر ئادەمنىڭكى، يەنە بىر ئادەمدە ئېلىشى باركەن. ئېلىشى بولغاندىن كېيىن بۇ ئېلىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم مەن ئۆزى تاپشۇرۇپ ئېلىپ، يەنە بىر ئادەمگە ھەدىيە قىلماي، قانداق قىپتۇ؟ مېنىڭكى پالان ئادەمدە ئېلىشىم بارتى، مەن ئاغىنە يا پالانى، سەن ئاشۇ پۇلنى ئېلىپ ئىشلىتىڭلار دەپتۇ. دېسە، مانا بۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە گەپ دەيدۇ ئەمدى. دېدى شۇبە ھەكەمدىن رىۋايەت قىلىپ، مانا، ئۇ، بۇ ئىش دۇرۇس دېدى. يەنى بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. يەنى بىر ئادەمنىڭكى، يەنە بىر ئادەمنىڭكى ئۈستىدە پۇل بولغان بولسا، ئۇ پۇلنى بېرەلمىگەن بولسا ياكى ئۆزى ئىختىيار قىلىپ يا بېرىش ئىمكانى بولسىمۇ، بۇنى مەن ئالمايسىز، مەن بۇنىڭدىن قەرزىم ئۆتۈپ كەتتى. سىز ئۆزۈڭ ئىشلىتىڭلار دېسە، بۇ نېمە دەيدۇ؟ ئۇ دۇرۇس دەيدۇ. ۋە ھىبە قىلىپ بەرگەن ئىدى، سوۋغا قىلىپ بەرگەن ئىدى ھەسەن ئىبن ئەلى ئەلەيھىسسالام بىر ئادەم ئۈچۈن ئۇ ئادەمنىڭكى قەرزىنى نېمە قىلغان؟ ھەدىيەچۇ قېتىپتىكەن. يەنى بىر ئادەم ھەسەن ئەلى ئەلەيھىسسالامغا قەرز بولۇپ كەپتىكەن. قەرز بولۇپ قالغاندىن كېيىن بۇ ئادەم، ئاندىن كېيىن مەن سېنىڭ قەرزىڭ بوپتۇ، مەن ساڭا ھەدىيە قىلىپ بېرىۋەتتىم، ماڭا بەرمىسەڭمۇ بولىدۇ، دەپتىكەن. دېگەندىن كېيىن بۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. ئۇ نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەن. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى شۇ ئادەمنىڭكى يەنە بىر ئادەمنىڭ ئۈستىدە ھەققى بولغان بولسا، مانا بۇ ئادەم ئۇ ھەقنى شۇ بەرسۇن. ياكى بولمايدۇ، مانا بۇ ئادەم ئۇ ئادەمدىن بۇ قەرز توغرۇلۇق نېمە قىلىۋالسۇن؟ ھالاللىشىۋالسۇن. ھالاللىشىپ، ھەي قېرىنداش، مانا مېنىڭ سېنىڭ ئۈستۈڭدە پۇلۇم بارتى. سەن بۇنى شۇ يا بەر. ياكى بولمايدۇ، مەن بۇنىڭدىن ئۆتۈپ كەتتىم، ھالاللىشىپ كەتتۇق. مەن نېمە قىلدىم بۇنى؟ بەرى، سېنىڭكى زىممەڭنىڭكى ئۆزىدىن بۇنى يوق قىلدىم، دەپتۇ. مانا مۇشتاقچۇ قىلسۇن، دېدى. بۇ يەردە تەھەللەلە يەتەھەللەلۇ دېگەن ھالاللاشتى. يەنى ھالاللاشتى دېگەن گەپ، ما ئادەمنىڭكى گەدىنىگە بولغان قەرزنىڭ ئۆزىنى ما ئادەم نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپ كەتتى، بەرى قىلدى. يەنى ئۇنىچۇ پاك-پاكىزچۇ قىلدى دېگەنچۇ گەپ. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى تەھەللۇل دەپچۇ ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن مېنى مۇشتاقچۇ قىلسۇن دېدى. دېگەندىكىن يەنە دېمەك، بىر ئادەمنىڭكى يەنە بىر ئادەمنىڭ ئۈستىدە قەرز بولغان بولسا، ئۇ قەرزنى ئالماي، بۇ ئادەم ئۆزى ئۇنىڭ بىلەن ھالاللىشىپ، يەنى ھالاللىقنى بەكىتىپ، ياكى ئاشۇ قەرزنىڭ ئىگىسى ياكى ما ئادەم مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قەرزنى نېمە قىلغان بولدى؟ ھەدىيە قىلغان بولدى. بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلسۇن دېگەندىن كېيىن دەيدۇ ئەمدى. ۋە ئۇندىن كېيىن دېدى جابىر. ئۆلتۈرۈلدى مېنىڭكى ئاتامنى. ۋاھالۇكى ئاتامنىڭ ئۈستىدە بىر مۇنچە قەرز بار ئىدى. قەرز بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سورىدى ئۇلارنىڭكى، ئاتامنىڭكى قەرز ئىگىلىرىدىن. شۇنداق دەپكى، مانا قوبۇل قىلغاي مېنىڭكى باغچامنىڭكى مېۋىسىنى. مېنىڭكى باغچامنىڭكى مېۋىسى خورمىسى قوبۇل قىلىڭلار. ما ئادەمنىڭكى ئەمدى ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن ما ئادەمنىڭكى قېلىپ قالغان نەرسە باغچىدىكى خورما شۇكەن. بۇ خورمىنى قوبۇل قىلىڭلار ۋە جىق چىقسۇن، ئاز چىقسۇن دەپتۇ. دېگەندىن كېيىن، ۋەينى ھالاللىشىڭلار، مانا، مېنىڭكى، باغچامنىڭكى مېۋىسىنى قوبۇل قىلىشقا ۋە مېنىڭكى ئاتامدىن ھالاللىق قىلىشقا، مانا بۇ نېمە قىلدى بۇنىڭغا؟ بۇنى شۇ بۇيرۇدى. ھالاللىشسۇن دەپچۇ مۇشتاقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن ئۇلىچۇ ئۇنمىدى. دېمەك، ما يەنىكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئابدۇللا ئىبنى، جابىر ئىبن ئابدۇللانىڭ ئاتىسى بولغان ئابدۇللاغا، مەن قەرز ئىگىلىرىنىڭكى ئۆزىگە سىلەر بۇنىڭدىن ھالاللىشىپ، بۇنىڭدىن ئۆتۈپ كېتىڭلار، ھالاللىق بېرىڭلار دېسە، ئۇ ئادەم نېمە قىلىپ قاپتۇ؟ ئۇنمىدى ئەمدى. يەنى دېمەك، بۇ ھالاللىق بېرىڭلار دەپ ئاشتا دېگىنى نېمە دېگەن گەپ؟ بۇ دۇرۇس دېگەن گەپ بولدى. ئەگەر بۇ ھالاللىق بېرىڭلار دېگەن گەپنىڭ ئۆزى دۇرۇس بولمىغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ جابىرنىڭكى ئاتىسىنىڭكى نېمىسىگە، قەرزدارلىرىغا، قەرز ئىگىلىرى بۇ گەپنى شۇ دېمەيتتى. دېگەندىكىن، يەنە ئۇ ئادەمنىڭ ئۆزى ھالاللىشىڭلار دەپ، ئۇ چاغدا ھالاللىق بولۇپ كەتتى، ما دۇنيادا دەپ ئاغزى چىقىرىپ مۇنداق قىلغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى قەرز بولمايدۇ، پاكىز شۇ كېتىدۇ. بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن، دەيدۇ. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن شىھاب. ھەدىس بايان قىلغان ئىبن كەبىر مالىك. شۇنداق دەپ جەزمەن جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى. جابىر شۇ، ئىبن كەبىگە شۇنداق دەپكى، جەزمەن جابىرنىڭكى ئاتىسى ئۆلتۈرۈلدى، ئۇھۇد كۈنى شېھىت بولغان ھالەتتە ئۆلتۈرۈلدى. ئۆلتۈرۈلگەندىن كېيىن شۇ بىلەن ناھايىتى قاتتىق تۇتتى قەرز ئىگىلىرى. مانا ئۆزلىرىنىڭكى ھەققىلىرىدە ناھايىتى قاتتىق تۇتتى. بەرمىسەڭ بولمايدۇ. قەتئىي بەرگىن دەپ ئاشۇ ناھايىتى ئاۋارە قىلماشلارچۇ قىلدى. قىلغاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىشى توغرىسىدا گەپ قىلدى. گەپ قىلسام، شۇڭا ماقۇل دەپ، ئانا بار گەپنىڭ نېمىسىدە سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردىن، شۇكى قوبۇل قىلغاي مېنىڭكى باغچامنىڭكى مېۋىسى بولغان خورمىنى قوبۇل قىلىڭلار. ۋە ھالاللىشىڭلار، مەن ھالاللاشقانلار ئۇلار مېنىڭ ئاتامدىن. بۇنىڭغا نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مەن بۇنى شۇنداق قىلىپ قېلىشقا ئۇلاردىن سورىدى. ئۇنداق قىلماڭلار، مانا ئېلىڭلار، قالغان قېلىپ قالغان بولسا ھالال بولۇپ ئۆتۈپ كېتىڭلار دېدى. ئۆتۈپ كېتىڭلار دېسە، بۇلار ئۇنىمىدى. شۇنىڭ بىلەن ئۇنىمىغاندىن كېيىن بەرمىدىلەر ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى نېمىمنى، باغچامنى بەرمىدى. بېغىمنى بەرمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام باغنى ئەمەس، باغنىڭ ئىچىدىكى خورمىنىڭ مېۋىنى بېرىمىز. چۈنكى بۇنىڭكى باغنى بېرىۋاتسا، ئۇ چاغدا جابىرنىڭ ھېچقانداق بىر نەرسە قالمايدۇ. قالمىغاندىن كېيىن ئالى دەپتۇ، ياق، بۇ بىزنىڭكى قەرزىمىز، قانچىكەن، خېلى جىق ئىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئۇنىڭغا يەتمەيدۇ. يەتمىگەندىن كېيىن بىز ئۇنىڭغا قارىتا بۇنى بېغىنى ئالىمىز. ئاي، باغ، خورمىدىن ھەممىنى قوشۇپ بىزنىڭكى مۈلكىمىزنى ئېلىۋالىمىز دەپتىكەن. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق قىلساڭ بولمايدۇ. سىلىنىڭكى مۇشۇ، ئاشۇ مېۋىدىن چىققان، باغچىدىن چىققان ئاشۇ مېۋىنى ئېلىڭلار، باغچە قېلىپ قالسۇن دېسە، بۇ ئۇنىماپتىكەن. بۇ يەھۇدىينىڭ ئىشى ئەمدى بۇ. يەھۇدىيلار شۇنداق. يەنە بىر رىۋايەتتە بارغۇ دەيمەن يەھۇدىينىڭكى. شۇنىڭ بىلەن ولم يكسره لهم. ۋە سۇندۇرۇپ بەرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بۇ باغنى بېغىمنىڭ ئۆزىنى ئۇلارغا سۇندۇرۇپ بەرمىدى. يەنى بۆلۈپ بەرمىدى دەيدۇ. ياق، ئۇنداق قىلسام مېۋىنى ئالىسىلەر دەپ. شۇنىڭ بىلەن، ۋەلىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانى ئۇنىمىغاندىن كېيىن، مەن، جەزمەن ساڭا ئىنشائاللا ئەتىگەنلىككە بارىمەن دېدى. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتىگەنلىككە كەلدى، ھەتتاكى تاڭ ئاتتۇردى. تاڭ ئاتتۇرغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتىگەنلىك ئۈچۈن كەلدى. شۇنىڭ بىلەن ئايلاندى پەيغەمبەر ئەلەيھىسسالام خورمىزارلىقتا. ھېلىقى باغنىڭ ئىچىدىكى خورمىزارلىقتا خورمىغا نېمە قىلدى؟ ئايلاندى ۋە دۇئا قىلدى. بۇنىڭكى مېۋىسىدە بەرىكەتلەن دۇئا قىلدى. شۇڭا بەرىكەت دۇئا قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام كەتتى. مۇشۇنىڭ ئادەمنىڭ كۈچى، مۇشۇنىڭ بىر يېتىدۇ دەپ. ھە، بۇ جابىر ئەنسارى قانداق يېتىدۇ، بۇ ئاز تۇرسا دېمەپتىكەن. دېمىگەندىكىن، ھە، ماقۇل دەپ، مەن مۇنداق ئەمدى ئېتىقاد قىلدىم. شۇنىڭ بىلەن مەن ئۈزدۈم، مەن بۇ خورمىنىڭكى ئۆزىنى ئۈزۈپ، ھەر بىر خورمىنى ئۈزۈپ، بىر يىغىپ، پاغ ھەدىسى بار ئەمدى. ھەممىنى ئايرىڭلار، ئانداق قىلىڭ، مۇنداق قىلىڭ دېگەن ھەدىسى بار. شۇنىڭ بىلەن مەن بۇلارنىڭكى ئۆزىنى، مانا، ئۇلارغا ئۇلارنىڭكى ھوقۇقلىرىنىڭكى ئۆزىنى نېمە قىلدىم؟ ئادا قىلىپ بەردىم. قانچىلىك بولغان شۇنچە بەردىم. قېلىپ قالدى بىز ئۈچۈن بۇ باغنىڭكى مېۋىسى، خورمىسىدىن ئازراق بىر نەرسىچۇ قېلىپ قالدى تېخى. ئېشىپ قالدى دەيدۇ. ئاندىن كېيىن كەلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرۇپتىكەن، شۇڭا بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خەۋەر بەردىم. مۇشتاق، مۇشتاق بولدى، ھەممىسى قەرز تۈگەتتىم تېخى، بۇنىڭ نېمىسى تېخى ئېشىپ قالدى دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۈچۈن. ئىسمە، ئاڭلىغىن. ۋاھالەنكى ئۆمەر رەزىياللاھۇ ئولتۇرغۇچى ئىكەن، ئاڭلىغىن يا ئۆمەر، دەپ مۇشتاق دېدى. ھەم دېگەندىن كېيىن شۇڭا دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەللا يەكۇنۇ، ئۇنداق بولماسمىتى دەپتۇ. نېمىشقا؟ جەزمەن بىلدۇق بىز شۇنىكى، جەزمەن سەن ئاللانىڭكى ئەلچىسىدۇر. ۋە ئاللا، مەن ۋاللاھى جەزمەن سەن ئاللانىڭ ئەلچىسىدۇر دېگەننى بىلدۇق. ئۇنداق، ئۇنداق بولمىسا بولامتى؟ سەن بېرىپ دۇئا قىلىپ مۇشتاق قىلدىڭ، سېنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بىر مۆجىزە، بىزنىڭ كۆزىمىز كۆرسەتكەن. بولمىسا بولامتى دەپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئابدۇللانىڭكى، يەنى جابىرنىڭكى ئاتىسىنىڭكى ئاشۇ قەرزنىڭ ئۆزىنى سىلەر نېمە قىلىپ كېتىڭلار بۇنىڭدىن، مۇشۇنداق مانا ھالاللىشىپ ئۆتۈپ كېتىڭلار دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يەنى قېلىپ قالغان قەرز بولغان بولسا، ئانىغا بەرگەن بولساڭلار، ئۇ چاغدا بىر ھەدىيە بولىدۇ. ھەدىيە بولغاندىن كېيىن قەرزنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ دەيدۇ ئىمام بۇخارىي، ھەدىيە قىلغان بولىدۇ. ئۇنداق بولغان بولسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن دەيدۇ ئەمدى. شۇڭا بۇ ھەدىسنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ ئەمدى. بابۇ ھىبەتىل ۋاھىدى لىل جامائەتى. بۇ بىر ئادەمنىڭكى ھىبە قىلىشنىڭكى ھۆكمىنىڭكى بابىدۇر، جامائەتكە. يەنى بىر ئادەم كۆپ ئادەمگە ھەدىيە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. بۇ يەردە مۇنداق بىر كۆز قاراش باركەن. مۇشۇ ھېلىقى مۇشا دەيدىغان، يەنى ئومۇمىي خەلقنىڭكى ئىگىدارچىلىقىدا ھەر بىر ئادەمنىڭكى ھەققى يېتىپ قالىدىغان كوللېكتىپ ئاساستىكى بىر خىل مۈلۈك بولىدىكەن. بۇ مۈلۈكنىڭكى ئۆزىنى بىر ئادەم ھەدىيە قىلىشقا يا ئۇنداق مۇنداق قىلىشقا بولمايدۇ دەپ قارايدىكەن. بۇ ئىمام ئەزەمنىڭكى كۆز قارىشى ئىكەن. ئەمما ئىمام ئەزەمدىن باشقا بولغان ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، مەسىلەن، ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملار بۇنىڭكى كۆز قارىشىچە، مەيلى ئۇ نەرسىنىڭ ئۆزى ئومۇمىي بولسۇن ياكى ئۆزى شەخسىي بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ھەدىيە قىلسىچۇ بولىدۇ. شۇنىڭدەك بىر ئادەم جىق ئادەمگە مانا ھەدىيە قىلسۇن، جىق ئادەم قىلغاندىن كېيىن مۇشا بولدى. مۇشا بولغاندىن كېيىن يەنى ئومۇميۈزلۈك ھەر بىر ئادەمگە تارقالغان، مۇشا دەپ تارالدى دېگەن گەپ. تارقالغان، ھەممىنىڭكى ھەققى ئۆتۈپ قالغان نەرسە دېگەن گەپ. ئۆتۈپ قالغان نەرسە بولغاندىن كېيىن ئىمام بۇخارىي دەيدۇ، بۇ دۇرۇس بولىدۇ. قانداق؟ مانا ئۆزى بابنى قويۇشى شۇ. شۇ بۇنىڭدا ئىمام ئەزەم، ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھىلەر بۇنىڭغا ئۇنىمايدىكەن. بۇ بۇنداق قىلساڭ بولمايدۇ. چۈنكى بۇنداق قىلساڭ، ئۇ چاغدا بۇلار قانداق تەقسىم قىلىشىدۇ؟ قانداق تەقسىم قىلىش، بۇنى شۇ بىلگىلى بولمايدۇ. بىلگىلى بولمىغاندىن كېيىن بۇ دۇرۇس ئەمەس، نىزاغا ئاپىرىدۇ دەپ، بۇ دۇرۇس ئەمەس دەيدىكەن. ئەمما بۇنىڭكى ئۆزىنى ئىمام ئەزەممۇ، ئەگەر ئاشۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى ئۆزىنى تەقسىم قىلىپ، ئادىل بىلەن مۇنداق قىلسا، بۇ دۇرۇس. بۇنىڭ نېمە يوق؟ ئۇ تەقسىم قىلمايدىغان مانداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ بولمايدۇ. ئەمما تەقسىم قىلىدىغان نەرسە بولغان بولسا، بۇ دۇرۇس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئىمام بۇخارىينىڭكى بابنى قويۇشى ۋە ئۇنىڭدىن كېيىنكى بابنى قويۇشتىكى سەۋەبى مانا مۇشۇ دەپ قارايدىكەن ئەمدى. دېدى ئەسما، قاسىم ئىبن مۇھەممەد ئىبن ئەبى ئەتىق دېگەن بۇ ئىككىيلەنگە ئەسما شۇ دەپتۇ. ۋارىس بولۇپ ئالغان ئىدىم مېنىڭكى سىڭلىم ئائىشەمدىن بىر مالنى غابىدە. يەنى غابە دەپ ئاتىلىدىكەن، مەدىنەمنىڭكى سەل يىراق تەرىپىدە باغ. غابە دېگەن باغ دېگەن گەپ. ئاشۇ يەردە ئاتىلىدىغان بىر غابە دەپ ئاتىلىدىغان بۇ غابىنىڭ ئۆزى مۇئاۋىيىمۇ ئاشۇنىڭكى ئۆزى بەرگەن بىر نېمە ئىكەن. باغ ئىكەن. شۇ چاغدا ئائىشە رەزىياللاھۇ تائالا بېرىپتىكەن. ئائىشە ئاندىن كېيىن ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئەسمادىن بۇرۇن ئۆلۈپ كېتىدىكەن. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئەسما ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر سىڭلىسىمۇ بىر نەرسە بار. بۇ ئىككىسىگە بۇنى تەقسىم قىلىپ بېرىدىكەن. تەقسىم قىلىپ مۇشۇ ۋارىس بولىدىكەن. مانا شۇ نەرسىنىڭ ئۆزى ماڭا بەرگەنتى، بەرگەندىكى دەپتۇ. قاسىم ئىبن مۇھەممەد ئىبن ئەبى ئەتىك دېگەن ئىككى ئادەمگە. بۇ قاسىم ئىبن مۇھەممەد بولغان بولسا، مانا ئەسمانىڭكى، بۇ ھېلىقى تاغىسىنىڭكى مۇھەممەد، يەنى ئەبۇ بەكرىنىڭ ئوغلى. ئوغلى بولغاندىن كېيىن بۇ تاغىسىنىڭ بالىسى بولغان بولىدۇ مۇھەممەد. ماۋۇ ئىبن ئەبى ئەتىق دېگەنمۇ بۇ نەۋرە ئۇلىما، شۇنداق بىر تۇغقانكەن. بۇنىڭغا شۇنداق دەپتۇ. مەن، مېنىڭ سىڭلىم بىر ئورمانلىقتىكى بىر باغنىڭكى ئۆزىنى، مەن ئائىشەمدىن نېمە قىلغان، ۋارىس ئالغان ئىدىم. ۋە جەزمەن بەرگەن ئىدى ماڭا بۇنى مېنى ۋارىس ئالغان ئىدىم، مېنىڭ سىڭلىم ئائىشەمدىن بىر مالنى غابىدە. يەنى غابە ئورمانلىقتا بولغان بىر مالنى ۋارىس ئالغان ئىدىم. ۋە جەزمەن بەرگەن ئىدى بۇنى مۇئاۋىيە، بۇنىڭغا نېمە، مۇئاۋىيە 100000 دىنار بەرگەن ئىدى. 100000 دىنار بېرىمەن دەپ مۇشۇنداق قىلغان ئىدى. مەن بۇ نەرسە سىلى ئىككىڭلار ئۈچۈن بولسۇن دەپ مۇشۇنداقچۇ قىلغان ئىدى. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ يەردە ئەسمانىڭكى ئۆزى بىر. ئىككىسى نېمە ئۇ؟ جامائەت، يەنى جامائەتنىڭ ئەڭ تۆۋىنى ئىككى. ئىككى بولغاندىكىن، مۇشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق ئىككى مۇشاء، يەنى ئىككى ئادەمنىڭكى نېمىسى، مالغا نېمە بولۇپ قالىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ھەر بىرسىنىڭ ھەققى يېتىپ قالىدۇ. بۇ يېتىپ قالغاندىن كېيىن بۇ بىلەن ئەسما مۇشۇنداق قىپتىكەن. قىلغاندىن كېيىن قالغان ساھابىلەرمۇ بار. بار بولغاندىن كېيىن بۇ ھېچكىم بولمايدۇ دېمەپتىكەن. بولىدۇ دەپتىكەن، ئانداق بولغاندىن كېيىن نېمە ئىكەن بۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئىمام بۇخارىي. سەئد بىن سەئد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلتۈردى بىر ئىچىملىكنى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىچتى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوڭ تەرىپىدە غۇلام، پەيغەمبەر ئەلەيھىسسالام سول تەرىپىدە مانا مەشايىخلار بار ئىدى. يەنى كاتتا كىشىلەر، ھۆرمەتلىك، مويسىپەت كىشىلەر بار ئىدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام غۇلامغا، ئەگەر رۇخسەت بەرسەڭ مەن، رۇخسەت بەرسەڭ سەن ماڭا، بېرىمەن، مالارغا بېرىمەن، دېدى. ئەمدى ئوڭ تەرەپتە بولغاندىكىن، ئوڭ تەرەپتىن باشلاش كېرەك. بۇنىڭ ھەققى. ئاندىن كېيىن بۇ ھەققىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى بالىغا، ئەگەر سەن ماقۇل دەپ رۇخسەت بەرسەڭ، مالىغىچۇ بېرىمەن دەپتۇ. مالا دېگەن جەمئ، نېمە، كۆپلۈك. كۆپلۈك بولغاندىن كېيىن، يەنى بىر ئادەمنىڭ ئۆزى كۆپ ئىنسانلارغا، ھەققى يېتىپ قالغان ئىنسانلارغا ھەدىيە قىلسا نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئەگەر ئۇ دۇرۇس بولمايدىغان ئىش بولغان بولسا، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى شۇ قىلمايتتى دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ بالا، ما كۇنتۇ لىئۇسىرە بىنەسىبى مىنكە يا رەسۇلاللا ئەھەدەن دەپتۇ. بولمىدىم مەن، مەن ئۆتۈنۈپ بېرىدىغان بولمىدىم مېنىڭكى سەندىن بولغان نېسىۋىمنى، يا رەسۇلاللا، ھېچقانداق بىر ئادەمگە ئۆتۈنۈپ بېرىدىغان ئۇنداق ئىش بولمىدى. مەن ئۆتۈنۈپ بەرمەيمەن، ئۆزۈمنىڭ ھەققى. دېدى، شۇنىڭ بىلەن مانا سۇنۇپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نەرسە ئۇ ئادەمنىڭ قولىغا دەپ بېقىرىپ، تەللە دەيدۇ مۇنداق. ئىشتىپ مۇنداق مانا، ئالا دەپ مۇنداق بەرگەنىڭىز تەللە دەيدۇ. تەللە يەنى ئاشتاقچۇ قىپچۇ بەرگەنتى دەيدۇ. بەرگەنتى دېگەندىن كېيىن، يەنى ئا بالىنىڭكى ئۆزى، ئا بالىنىڭكى، ئا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىچىپ قالغان سۇنىڭ ئۆزىدە، ئا بالىنىڭكى، ئا مەشايىخلارنىڭ ھەققى بارتى. ھەققى بار تۇرغۇن ئاندىكى بۇ بالىنىڭ ئۆزى، بۇ بالىغا نېمە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، سېنىڭكى ھەققىڭنىڭكى ئۆزىنى مەن ئانىغىچۇ بېرەيمۇ دەپ كۆپ سانلىق دەپتۇ دېگەن بولغاندىكىن، مانا ئۇ بېرەيمۇ دېگەن ئۆزى بەس بولىدۇ دېگەن گەپ. مانا بەس نېمە قىلىدىكەن؟ بەس مۇشۇنداق بەس دۇرۇس بولىدىكەن دەيدۇ ئەمدى. بابۇل ھىبەتىل مەقبۇزەتى ۋە غەيرىل مەقبۇزەتى ۋەل مەقسۇمەتى ۋە غەيرىل مەقسۇمەتى. بۇ قەبز قىلىنغان، تاپشۇرۇلغان مانا ھەدىيەنىڭكى ھۆكمىنىڭ بابىدۇر ۋە تاپشۇرۇلمىغان. يەنى تاپشۇرۇشقا مۇنداق تاپشۇرۇۋالدىم دەپ، مەسىلەن، ئۆي بىر نەرسە تاپشۇرۇۋالمايدۇ، يەنى قولدا ئالغىلى بولمايدۇ. مانا مۇشۇنداق بىر نەرسە ھەدىيە قىلغان بولسىمۇ قانداق بولىدۇ؟ شۇنىڭدەك تەقسىم قىلىنىپ بولغان، تەقسىم قىلىنماقچى بولغان ۋە تەقسىم قىلىنغان مالنىڭكى ئۆزىنى مانا بىر ئادەمنىڭ ئۆزى ھەدىيە قىلغان بولسا، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى جىھاد ئۇرۇشىدىن ئىبارەت بولغان بۇ ئۇرۇش بولغان بولغاندىكىن كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئۆتۈپ قالغان گەپ. بۇ بۇ يەردە غەنىيمەت ئالىدۇ، ئولجا ئالىدۇ، ئۇنداق ھەر بىر ئادەمنىڭ ئاشۇ يەردە ھەققى ئۆتۈپ قالىدۇ. ئۆتۈپ قالغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ما گەپنىڭكى جىق دېيىلىشى شۇ. ئەمدى ھازىرقى دەۋرىمىزدە ئىسلامىي دۆلەت بولغان بولسىمۇ، ئۇمۇ شۇنداق بولىدۇ. ھەر بىر دۆلەت، ھەر بىر پۇقرانىڭكى، دۆلەتنىڭكى ئاشۇ نېمىسىگە ئۆزىنىڭ ھەققى بولىدۇ ئەمدى بۇ. بۇ مۇشۇنداق بولىدۇ. ۋە جەزمەن ھېلىقى قىلىپ بەرگەندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ۋە پەيغەمبەر ئەسھابلىرى ھاۋازىنغا ئانداق بىر نېمەسىنى غەنىيمەت ئالدى ئۇلاردىن. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە ئەمەس ئىدى؟ تەقسىم قىلىنغان ئىدى. تەقسىم قىلىنغان نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە كېلىپ، ۋاي، سىلىگە نېمە قىلدۇق، ئاندىن ئادەمنى قىچىرىپ قانداق قىلىسىز دەپ ئۇنى ماقۇل دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاشۇنىڭ ھەققى كەتتى. ھەققى بولغاندىن كېيىن بۇ جامائەت، جامائەتكە مۇشۇنداق تەقسىم قىپتۇ. تەقسىم قىلغان ۋاقتىمىزدا مانا تېخى ئۇ مالنىڭ ئۆزى تەقسىم قىلىنماپتىكەن تېخى. ئۇ مالنىڭ ئۆزى نېمە قىلماپتىكەن، ھەر بىر ئادەمنىڭ ئىسمى مانچىلىك چىقىدۇ دېمەپتىكەن. دېمىگەندىكىن ئومۇمنىڭكى، كوللېكتىپنىڭكى مېلىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ كوللېكتىپنىڭكى جامائەتكە نېمە قىپتۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ تەقسىمچۇ قىپتۇ. قاندىكىن مانا تەقسىم قىلىنغان نەرسىنىڭ ئۆزىنىمۇ مانا بىر ئادەم باش بولۇپ ئاشتاق نېمە قىلسا، ھەدىيە قىلسا، ئۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. كەلگەندىن كېيىن شۇڭا ئادا قىلىپ بەردى ماڭا، ئۆزىنىڭ قەرزىنىچۇ ئادا قىلىپ بەردى ۋە زىيادە قىلىپ بەردى پەيغەمبەر ماڭىچۇ زىيادىسىنىچۇ بەرگەنچۇ بولدى. دەيدۇ ئەمدى. ئەمدى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالغان ۋاقتى ئۆزىدە ھېلىقى نېمە تۆگىنى ئالىدۇ. ئالغان ۋاقتى ئۆزىدە ئەنە مەدىنەگە كەلگەچ مىنىۋال دەيدۇ، ھەدىيە قىلىپ بېرىدۇ. بەرگەندىن كېيىن ئاندىن كېيىن مانا تېخى ئۇ نەرسىنى ئۆزىنى رەسمىي تەقسىم قىلىنىپ تېخى قىلمىغان نەرسىنى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى ئۇنى؟ مەن ساڭا دا ئەمما پۇلنى تېخى بەرمەي تۇرۇپ، ئانى تەقسىم قىلماي تۇرۇپ تېخى ئۇنى ئوشۇقنى بەردى. ئوشۇقنى قوشۇپ بەرگەندىن كېيىن بۇ نېمە ئىكەن ئۇ؟ تەقسىم قىلىنىپ، يەنى رەسمىي ئاياغچۇقىدىن ئېلىپ پۇلنىڭ ئۆزىنى مانا ئۇنچە بۆلۈپ مانا ئال دېمەستىنلا، ئۇنى قوشۇپلا ئاشتاقچۇ بېرىپتۇ، بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. جابىر ئىبن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، ساتتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر تۆگىنى سەپەردە. ئۇ ۋاقىتتاكى مەدىنىگە كېلىۋىدۇق، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەسچىتكە كىر، ئوقۇغىنىسەن، ئىككى رەكەت نامازچۇ ئوقۇ، دېدى. ھە، ماقۇل دەپ مەسچىتكە كىردىم، شۇنىڭ بىلەن بۇ تەھىيەت سەپەر دەيمىز، بۇ بىر ئۇنتۇلۇپ قالغان بىر سۈننەت. مانا شۇنىڭ بىلەن مەسچىتكە كىردىم، كىرگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتىم، چىققاندىن كېيىن پەۋەزەنە. پەس ماڭا نېمە قىلىپ بەردى؟ جىڭلاپچۇ بەرگەنتى. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مانا بۇ تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا نەرسىنىڭ ئۆزىنى سېتىپ ئاشتاق قىلسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سېتقان نەرسىنىڭ ئۆزىدە پۇلنى تېخى تاپشۇرۇۋالمىغان، تەقسىمچۇ قىلىپ قالمىغان. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا يەنە جىڭلاپ ئوشۇقنى بەردى، ئانا تەقسىم ئوشۇق قىلىپ مۇشتاق چىقىپ بەرسىچۇ نېمە ئىكەن ئۇ دۇرۇسكەن دەيدۇ. شۇنىڭ بىلەن جىڭلاپ بەرگەندىكىن پەيغەمبەر پەئەرجەھە. تېخى زىيادە قىلىپ بەردى، يەنى تەرجىھ قىلغۇزۇپ جىقچۇ بەردى دەيدۇ. مانا پەس ھەمىشە بولدى. مەن شۇ نەرسىنىڭكى ئۆزىدىن بىر شەيئى مېنىڭ قېشىمدا مەۋجۇت بولدى. ھەتتاكى يەتتى ئۇ نەرسىنىڭ ئۆزى ئەھلى شام ھەر كۈنى. ھەر كۈننىڭ ئۆزىدە ئەھلى شامچۇ يەتتى شۇڭا يوقاپ كەتتى ئۇ دەيدۇ. يەنى بۇ يەردە دېگىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش ئوشۇق قىلىپ بەرگەن ئاش كۈمۈشنىڭكى ئۆزىنى، پۇلنىڭ ئۆزىنى تەبەررۇكەن ساقلاپتىكەن. ساقلاپ، مېنىڭ قېشىمدا بۇ ھەمىشە بارتى دەيدۇ. بۇ قاچانكى مۇئاۋىيەنىڭ ئوغلى يەزىدنىڭكى دەۋرىدە مەدىنە خەلقى بىلەن بىر ئۇرۇشۇپتىكەن. ئۇرۇشۇپ باسىپ ھېلىقى بىزگە بويسۇن دەپ، شۇ ۋاقىت ناھايىتى ئېغىر ئۇرۇشۇپ، ناھايىتى جىق ئادەم ئۆلتۈرۈۋاتقان. مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەر ئۇرۇشى دېگەن قىزىق، يەنى چوڭ مەيدانغا ئىسسىق ۋاقتى بولغان بىر ئۇرۇش ئىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇلار بېسىپ كىرىپ مەدىنەنىڭكى ئۆزىگە ئەنە بىر قانچە نېمە قىلىپ، شۇ قاتاردا مەن، ئەنە بۇ جابىر رەزىياللاھۇ تائالا تەبەررۇكەن قىلىپ قويغان نەرسە ئېلىپ كېتىپتىكەن، يوقاپ كېتىپتىكەن. شۇ يوقاپ كەتكەندى دەپتۇ، دەيدۇ. سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلتۈرۈلدى بىر ئىچىملىكنى، ۋاھالۇكى ئۇ بالىنىڭكى، مەن ئوڭ تەرىپىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوڭ تەرىپىدە بىر غۇلام بار ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام سول تەرىپىدە مېنىڭ مەشايىخلار بار ئىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام غۇلامغا، ئايا سەن ئىزنى بېرەمسەن ماڭا بالىغا بېرىشىمغا ئىزنى بېرەمسەن دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى غۇلام، لا ۋاللاھى، ياق، قەسەم ئاللاغا، مەن ئۆتۈنۈپ بارمايمەن، مېنىڭكى نېسىۋىمنى، سەندىن بولغان نېسىۋىمنى ھېچقانداق بىر ئادەمگە ئۆتۈنۈپ بەرمەيمەن، دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سۇنىڭ ئۆزىنى مانا غۇلامنىڭكى قولىغىچۇ بەردى. قاچىنىچۇ بەردى دەيدۇ. بۇمۇ ھەم يۇقىرىدىكى دېگەن ھەدىسنىڭ مەزمۇنى شۇ. دېدى سەلىمە، ئاڭلىدىم مەن ئەبا سەلىمىدىن، ئەبا سەلىمە بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەبۇ ھۇرەيرە. بىر بىر ئادەم ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈستىدە بىر قەرز بار ئىدى. شۇنىڭ بىلەن مەقسەت قىلدى، ئۇلارغا پەيغەمبەر ئەسھابلىرى نېمە قىلدى؟ ئۇ ئادەمگە نىيەت قىلدى، يەنى. يەنى باشقا ھەدىستە سەل ئېغىرراق گەپ قىلىدىكەن. گەپ قىلغاندىن كېيىن قالغان ئەسھاب تۇرالماي، بىز مۇشۇنداق قىلىمىز دەپ ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابى شۇ ئىشنى قىلغان. قىلغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دەئۇ، ئۇنى قويۇڭلار، تەرك ئېتىڭلار. چۈنكى جەزمەن ھەقنىڭكى ساھىبى ئۈچۈن باردۇر، ئۇنداقچۇ سۆزى بولىدۇ. ئۇنچە گەپنىچۇ قىلىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ پەيغەمبەر تۇرغۇن، ماڭا ئۇنداق قىل، نېمە ئۈچۈن بۇنداق قىلدى دېمەپتىكەن. مانا توغرا بىر شەكىلدە بۇنى ئىجرا قىپتىكەن. بەزىلەر ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، بەزىلەرنىڭ ئۆزى بۇ مۇناپىقتى ياكى مۇشرىكتى دېگەنلەر بار. مانا بۇ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سېتىپ بېرىڭلار بۇنىڭ ئۈچۈن بىر سىننەن، چىشقا يەتكەن بىر تۆگىنىڭكى ئۆزىنى شۇ سېتىپ بېرىڭلار، ئۇنىڭدىكى بۇنى ئۇنىڭغىچۇ بېرىڭلار دېدى. سېتىۋېلىپ بۇنىچۇ بېرىڭلار دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، جەزمەن بىز چىشىغا يەتكەن بىر تۆگىنى تاپالمىدۇق. مەگەر بىر چىشىغا يەتكەن تۆگىنىڭكى ئۇ ھېلىقى، سەن قەرز ئېلىپ قالغان تۆگىنىڭكى، چىشىپ قالغان تۆگىدىنمۇ بەكرەك ئوبدانراق بىر تۆگىگە ئىگە بولدۇق. سەن دېگەندەك ئەينى شۇ تېپىلمىدى دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولسا، نېمە قىلىڭ، ئۇنى سېتىۋېلىڭلار. سېتىپ، ئۇنىچۇ ئۇنىڭغا بېرىڭلار. جەزمەن سىلىنىڭ ئىچىڭدىكى ئەڭ ياخشى ئادەم، مانا، قەرزنى ئادا قىلغان ۋاقتىدا گۈزەل ئادا قىلغان ئادەمنىڭ ئۆزى سىلىنىڭ ئىچىڭدىكى ئەڭ ياخشى ئادەم بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بېرىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، بۇنى دېدى دەيدۇ ئەمدى. مانا دېگەن بولغاندىكىن مۇشۇ ھەدىسلەرگە ئاساسەن، مانا ئۇ تەقسىم قىلغان نەرسە بولسۇن، بولمىسۇن، ئۇ نەرسىنىڭ ئۆزى مانا ئۇ تاپشۇرۇلغان نەرسە بولسۇن، بولمىسۇن، ئۇ نەرسە بەرسە نېمە ئىكەن، ئۇ ھەدىيە قىلىپ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. قاچانكى سوۋغا قىلغان بولسا بىر جامائەت بىر قومىغا. ئەمدى مانا جامائەت جامائەتكە تەقسىم قىپتۇ. يەنى ھەدىيە قىلىپ بېرىۋېتىپتۇ. بۇ قانداق بولىدۇ دېسە، مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئادەم ئۇرۋىدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق جەزمەن مەرۋان ئىبن ھەكەم، مىسۋەر ئىبن مەخرەمە خەۋەر بەردى. بۇ ئىككىسى شۇ ئۇرۋىگە شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئۇ بىر زاماندىكى ئۇلارغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھاۋازىن قەبىلىسىنىڭكى مانا ئۆمەكلىرى مۇسۇلمان بولغان ھالەتتە كەلدى. كەلگەن ۋاقتىمىزدا سورىغان ئىدى بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى، قايتۇرۇپ بەرسۇن ئۇلارغا، ئۇلارنىڭ ماللىرىنى ۋە ئولجا ئېلىنغان مانا كىشىلەرنىڭ ئۆزىنى قايتۇرۇپ بېرىشنى نېمە قىلغان، تەلەپ قىلغان. تەلەپ قىلغاندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، مەئىيە مەن تەرەۋنە. مەن بىلەن باردۇر ئانداق بىر كىشى كۆرۈۋاتىسىلەر. سىلەر كۆرۈۋاتقان مەن يالغۇز ئەمەس. مەندىن باشقا يەنە بىر مۇنچە ئادەملەر بار مەن بىللە كەلگەن. بۇنى كۆرۈۋاتىسىلەر. ئانداق بولغاندىكىن سۆزنىڭكى ئەڭ ياخشىسى ماڭا ئۇنىڭكى راستچىل بولغىنىدۇر. ماڭا سۆزنىڭكى ئەڭ سۆيۈملۈكى راست گەپ بولغىنىدۇر. دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن سىلەر تاللاڭلار ئىككى نەرسىنىڭكى بىرىنى. ئىككى نەرسىنىڭ بىرىنى، يا ئولجىنى ياكى مالنى نېمە قىلىڭلار، مانا بۇنى تاللاڭلار دېدى. ۋە جەزمەن مەن كۈتۈپ تۇرغان ئىدىم. ئەمەلىيەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام تائىپتىن چىقىپ 10 نەچچە كۈن كۈتۈپتىكەن. شۇنىڭ بىلەن ۋە بولغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى 10 نەچچە كېچە كۈتكەن ئىدى. ئۇ بىر زاماندىكى تائىپقا قايتقان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمدى ئۇلارغا شۇنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۇلارغا پەقەت ئىككى تائىپنىڭكى بىرسىنى ياندۇرۇپ بېرىدىكەن دېگەن ئاشكارا بولدى. قاراپ باقسا، ئۇنداق گەپ يوق. شۇنىڭ بىلەن، ھە، جەزمەن بىرنى تاللاڭلار دېگەنتى، ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى تاللاپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئۇلارغا ئاشكارا بولدى، دېدىلەر ئۇلار. جەزمەن بىز ئولجا ئېلىنغان بال-ۋاقىلىرىمىزنى تاللايمىز. مالنى قانداق قىلساڭ مەيلى دېدى. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ئاللا تائالاغا، ئاللا لايىق بولغان بىر شەكىلدە ھەمدۇ سانا ئېيتتى. ئاندىن كېيىن دېدى، ئەمما بەئد، جەزمەن سىلىنىڭكى ما قېرىندىشىڭلار بىزگە تۆۋە قىپچۇ كېپتۇ. جەزمەن مەن كۆردۈم مەن ئۇلارغا ئۇلارنىڭكى ئولجا ئېلىنغان بال-ۋاقىلىرىنى قايتۇرۇپ بېرىشنى مەن شۇنى توغرا كۆردۈم. كىمكى سىلىنىڭ ئىچىڭلىدىن بۇ ئىشنى، مەن كۆڭلىدىن ئىچىدىن چىقىرىپ، رەسمىي ياخشى دەپ بىلىپ ئاشتاق قىلغان بولسا، ئۇنىچۇ شۇنداق قىلسۇن. بىر ئادەمكى ياخشى كۆرگەن بولسا، سۆيگەن بولسا شۇكى، بولسا بۇ ئادەم ئۆزىنىڭكى ھازىرقى نېسىۋىسىنىڭكى ئۈستىگە مانا بولسۇن. يەنى ھازىرقى نېسىۋى سال دەپ قىلىپ قويسۇن، مانا ھېسابلاپ چىقىپ قويسۇن. ھەتتاكى بىز ئۇ ئادەمگە مانا شۇ نېسىۋىمىزنىڭ ئۆزىنى مانا ئاللا تائالاغا، مانا بىرىنچى ئاللا تائالا بىزگە بىرىنچى قېتىم بەرگەن، بۇندىن كېيىن بىرىنچى قېتىم بەرگەن ئولجىنىڭ قاتارىدا بىز شۇ ئاشۇ ئادەمنىڭ نېسىۋىسىنى شۇ بېرىمىز. مۇشۇنى تاللىسا، ئۇنى شۇنداقچۇ قىلسۇن، دېدى. دېگەندىكىن دېدى ئادەملەر، يا رەسۇلاللا، ئۇلار ئۈچۈن بىزنىڭكى كۆڭلىمىز رەسمىي تەييىپ بولدى، پاكىز بولدى، ھېچقانداق غۇم بىر نەرسە يوق، دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئۇلارغا دېدى، جەزمەن بىز بىلمەيمىز. مانا سىلىنىڭ ئىچىڭلىدىن بۇ نەرسىدە ئىزنى رۇخسەت بەرگەن كىشى بىلەن رۇخسەت بەرمىگەن كىشىنى شۇ بىلمەيمىز بىز. ئۇنداق بولغاندىكىن قايتىڭلار سىلىنىڭكى ھەر ئادەم ئۆزىنىڭ جايىغا، ھەتتاكى بىزگە سىلىنىڭكى مەسئۇللىرىڭ بولغان ئادەمنىڭ ئۆزى سىلىنىڭ ئىشىڭنى نېمە قىلسۇن، بىزگە كۆتەرسۇن. ئەكەلسۇن، دېدى. شۇنىڭ بىلەن ئىنسانلارنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا بولغان يۇرت چوڭلىرىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىگە نېمە قىلدى؟ ئۇلار قايتتى. قايتىپ، مانا ئۇلار، مانا ئۇ قايتتى. مۇشۇنداق دەي دېگەندىن كېيىن ئۇلار نېمە دېدى ئاندىن كېيىن؟ شۇنىڭ بىلەن مانا ئۇلارغا، ئۇلارنىڭكى ئۆرپالىرى، يەنى ئۇلارنىڭكى مەسئۇللىرىنىڭ ئۆزى بۇ ئادەملەرگە نېمە قىلدى؟ گەپ قىلدى. ئاندىن كېيىن قايتتىلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتىپ، ئاندىن كېيىن بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەردى، شۇنىڭ جەزمەن بۇ ئىشقا تەييىپ بولدى ۋە رۇخسەت بەردى دېگەن گەپنى شۇ قىلىشتى. مانا بۇ دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى مانا بۇ ئانداق بىر نەرسىكى يەتتى بىزگە، ھاۋازىن ئولجىسىدىن يەتكەن نەرسە مانا مۇشۇ دەپ، مانا ما يۇقىرىدىكى ھېلىقى ئۇرۋە ياكى ئىبنى شىھاب مۇشۇ گەپنى شۇ دەپتۇ. مانا بۇ ئىمام زۆھرىنىڭ سۆزىنىڭكى ئاخىرىدۇر. يەنى، فەھازا لەزى بەلەغەنا دېگەن گەپ ئەڭ ئاخىرقى سۆزچۇ مۇشۇ دەپ، ئىمام زۆھرى يوغان شىھابنى، شىھابنىڭ بېشى ئۇقەي دېگەن ئادەم مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، ما يەردە ئەمدى بىر جامائەت، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلىپ بولغان ساھابىلەرنىڭكى يەنە بىر جامائەت بولغان، ئۇ جامائەت قاۋۇن، يەنى ھاۋازىن قەبىلىسىگە كىرىپ قالغان ئادەملەر. مەن مۇشۇنىڭغا ئا نەرسىنى قىپتۇ، ئەنە، جامائەت شەكلىدىكى بىر نەرسە كېرەكنى ئۆزى ھەدىيە قىپتۇ، مۇشۇنداق قىلسا نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ. بۇ بىر بابتۇر. بىر ئادەمكى ھەدىيە قىلىنغان بولسا، ئۇ ئادەمگە بىر نەرسىنى شۇ ھەدىيە قىلىنىپتۇ. ۋاھالۇكى، ئۇ ئادەمنىڭ قېشىدا ئۇ ئادەم بىلەن تۇرىدىغان بىر نەچچە كىشىلەر باركەن. بىر نەچچە بىللە تۇرغان نېمىلەر باركەن؟ كىشىلەرچۇ باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ھەققىراقتۇر باشقىسىدىن. دەيدۇ. يەنى بىر ئادەم جامائەتنىڭ ئىچىدە تۇرۇپتۇ-دە، تۇرغاندىن كېيىن يەنە بىر ئادەمگە، بۇ سىلىگە مانا ئەكەلدىم دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا ئالىملارنىڭكى، بەزى ئالىملارنىڭ كۆز قارىشىچە، ئاش جامائەتنىڭ ئىچىدە تۇرغان ئادەمگە يەنە بىر ئادەم بىر نەرسە ئەكەلگەن بولسا، ئەكەلگەننىڭكى ھەممىسى ما ئادەم بولۇپ قالمايدۇ، بۇ قالغان جامائەتنىڭ مۇشۇ بولىدۇ، ھەققى دەيدىكەن. لېكىن ئىمام بۇخارىي ئۇنداق بولمايدۇ. ما ئادەم شۇ ئادەمنى دەپ ئەكەلگەندىن كېيىن، ما نەرسىنىڭ ئۆزى شۇ يالغۇز شۇ ئادەمنىڭ ھەققى بولغان بولىدۇ، يېنىدا ئولتۇرغان ئادەملەرنىڭ ھەققىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ۋە زىكىر قىلىنىدۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئادەمنىڭكى ئەتراپىدا ئولتۇرۇشقان ئادەم، مەن ئۇ ئادەمگە نېمىدۇر؟ شېرىكتۇر دەپمۇ دېيىلىدۇ. لېكىن بۇ گەپنىڭ ئۆزى ئىبن ئابباسنىڭ سەھىھكە يەتمىگەن دەيدۇ. دېمىگەن گەپ، زەئىپ دەيدۇ. يەنى دېگەندىكىن، يەنى دېمەك، بۇ ئادەمگە ھەدىيە قىلىپ بەرگەن شۇ ئادەم بولىدۇ، ئەتراپىدىكى ئادەمچۇ بولمايدۇ دەيدۇ. يەنى بۇ ئىبن ئابباستىن مۇشۇنداق بىر رىۋايەت باركەن. رىۋايەتنىڭكى ئۆزى ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىچە بۇ سەھىھ ئەمەس. بۇ ئۆزىنىڭكى نېمىسى چۈشمىگەندىكىن شۇ بۇنى رەت شۇ قىلىقلىق. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلىش شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى بىر نېمىنى، چىش تاشلىغان بىر تۆگىنىڭ ئۆزىنى شۇ ئالدى. شۇنىڭ بىلەن بۇنىڭكى ئىگىسى كەلدى، ھالىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى تەلەپ قىلىدۇ. ئەمدى ماڭا بەر مانا شۇ تۆگەڭنى دەپ، مۇشۇ تۆگىنى شۇ ئەمدى بەر دەپ كەلدى. دېگەندىكىن دېدىلەر ئۇلار ئۇ ئادەم ئۈچۈن، ئۇ ئادەم ئۈچۈن دېمەكچى بولدى. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىس ئاساسەن قىسقا، ئۇ يەر بۇ يەر مۇشۇ رىۋايەت ھەر خىل ئەمدى. ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام سەل ئېغىر گەپ قىلدى، ئېغىر قالغان ساھابىنىڭ ئۆزى بىر نەرسە دېمەكچى بولدى. دېمەكچى بولغان دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ھەقنىڭكى ئىگىسىگە ھەق بار ئادەم دېگەن گېپى بولىدۇ ئۇنچىلىك. دېدى. ئاندىن كېيىن مانا، ئادا قىلىپ بەردى ئۇ ئادەمگە ئۆزىنىڭكى بۇرۇن ئالغان، يەنى قەرز قىلىپ قالغان، ھېلىقى 1 يىللىققا توشقان تۆگىدىنمۇ ئوشۇقراق 2 يىللىق، 3 يىللىق تۆگىنىچۇ ئۇشتاق قىلىپ بەردى، دەيدۇ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەپزەلۇكۇم ئەھسەنۇكۇم قازائەن. سىلىنىڭ ئىچىڭدىكى ئەڭ گۈزەل ئادەم، سىلىنىڭكى كىمى ئاشۇ ئادا قىلغان ۋاقتىدا ئەڭ گۈزەل شەكىلدە، مانا ئادا قىلغان بولسا، بىر ئادەم ھەق يۇتۇپ قالغان ۋاقتىدا، مانا ئاق چىقىپ، ۋارقىراپ، جارقىراپ، چىرايىنى تۈرۈپ، ئۇنداق ئەمەس، تېخىمۇ ناھايىتى كۈلۈپ تۇرۇپ، مانا مۇشۇنداق ئادا قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى سىلىنىڭكى ئىچىڭدىكى ئەڭ ياخشى نېمە ئىنسان دەيمىز، دېدى. ھازىرچۇ، ھازىر دېگەن بىر ئادەمنىڭ كىشىلەر ناھايىتى ئاز. ئاشۇنداق قىلىپ قويسا، قەرز بېرىڭ دەپ قويسا، مانا شۇ ئۇرۇشۇپ، ئاشۇ يەردە كېچىپ ئاشۇنداق قىلىدىغان ئادەت بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى بۇ ئەمەس، يەنى. ئەمدى بۇ ھەدىسنى بۇ يەرگە كىرگۈزۈشى، ئەمدى ئا ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كىرىپ قالغان جامائەتتىن باركەن. قالغان جامائەتنىڭ ئۆزى بولغاندىن كېيىن، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى يەنى بەدە تۇتۇپتۇ. تۇتقاندىن كېيىن ئۇنى يەنە بىر ئادەمگىچۇ قالغان ئەتراپقا بەر دېمەپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى، بىر ئادەم بىر نەرسە بەرمەكچى بولغان بولسا، ئەتراپ جىق ئادەم بولسا، پەقەت شۇ ئادەمگە بولىدۇ، دېمەكچى ئەمدى ئىمام بۇخارىينىڭ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن شەن بولغان ئىدى ئىبن ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئىدى سەپەردە. پەس بولغان ئىدى ئىبن ئۆمەر، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۈچۈن بولغان بىر تۆگىگە كېيىن ناھايىتى تەس، يەنى سەئب دېگەن تەس، يەنى چىرايلىق، يەنى ئوبدان، شاش، مۇشۇنداق بىر تۆگىنىڭ ئۈستىدە ئىدى. پەس بىرتى ئۆتۈپ كېتىپتى بۇ تۆگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۆتۈپ كەتتى ئابدۇللا ئىبن ئۆمەر. دېگەندىكى دەيدۇ بۇ ئابدۇللانىڭكى ئاتىسى ئۆمەر، يا ئابدۇللا، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مېنى ھېچقانداق بىر كىشى ئالدىغا ئۆتمىسۇن دەيتتى. شۇنىڭ بىلەن، دېدى ئۇ، ئۆمەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىئنىھى دېدى. ماڭا بۇنى سېتىپ بەر دەپتۇ. چۈنكى ئالدىدا مېڭىپ تۇرغاندا ناھايىتى ئوبدان ئىكەن. شۇڭا دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ھۇۋە لەك. ھۇۋە لەك دەپتۇ. سەن ئۈچۈن ھەدىيە بولسۇن دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىمايدۇ، ياق، مەن سېتىۋالىمەن دەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى سېتىۋال دەيدۇ، ئاندىن كېيىن دېدى، ھۇۋە لەكە يا ئابداللا. ئۇ سەن ئۈچۈن بولسۇن، ھەي ئابداللا. ئۇنداق بولغاندا بۇنى سەن خالىغان نەرسىنى شۇ قىلغىن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر مۇنچە ئادەملەر بىلەن بىللە كېتىپ بارتتى. كەتكەندىن كېيىن ئابدۇللا ئىبن ئۆمەرمۇ باركەن. بار بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئالغان بۇ تۆگىسىنىڭ ئۆزىنى مانا ئاشۇ كىشىنىڭ ئىچىدىن ئۆمەر رەزىياللاھۇ، نېمە، ئابدۇللا ئىبن ئۆمەرگە بېرىپتۇ. قالغان ئادەمگە نېمە قىلماپتۇ؟ بەرمەپتۇ. بەرمىگەن بولسا، ئۇ چاغدا دېگەن، نېمە دېگەن گەپ بولىدىكەن؟ قالغان جامائەتنىڭ ھەققى يوق ئىكەن. كىمگە دېگەن بولسا، جامائەت ئىچىدە شۇ ئادەمنىڭ بولىدىكەن، دەيدۇ ئىمام بۇخارىي. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى مانا ھېبە قىلغان بولسا بىر ئادەم، بىر تۆگىنى بىر ئادەم ئۈچۈن نېمە قىپتۇ؟ بىر ئادەمگە ھېبە قىپتۇ. ۋاھالەنكى بۇ ئادەم تېخى تۆگىنى نېمە قىلىشى مىنگۈچى ئىكەن. ئۇنداق بولسا بۇ نېمە ئۇ؟ دۇرۇستۇر. دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۆمەر، بېرىپتۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن سەپەردە ئىدۇق. ۋە بېرىپتىم مەن ناھايىتى شاش، ناھايىتى ئوبدان بىر تۆگىنىڭ ئۈستىدىچۇ ئىدىم. مەن شۇنى مىنگەن ئىدىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئۆمەرگە، بۇنى ماڭا سات دېدى. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇنىچۇ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى سېتىۋالدى. سېتىۋالغاندا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھۇۋە لەكە يا ئابداللا. بۇ سەن ئۈچۈندۇر يا ئابداللا دېدى، دېدى. ئەمدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يا تۆگىنىڭ ئۈستىدە بولغاندىن كېيىن شۇنى ئاشۇ ئىككى سودا قىپتۇ، قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئۈستىدە تۇرغان ۋاقتىدا سەن ئۈچۈن دەپ بېرىۋېتىپتۇ. بەرگەندىن كېيىن يەنە دېمەك، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنداق بىر ئادەم تۆگىنى ياكى ماشىنىنى ياكى دەيلى ھازىر دەۋرنىڭ ئۆزىدە بىر نەرسە مىنىپ تۇرغان ۋاقتىدا بېرىۋەتتىم دېسە، ئۇنى چۈشۈپ ئالايىن مەن ئالدىم دەپ تۇتۇپ ئۇنداق قىلمىسىمۇ، شۇ نېمە بولغان بولىدۇ؟ تاپشۇرۇپ ئالغانچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇ ھەدىيەتى ما يۇكراھۇ لۇبسۇھا. بۇ بىر نېمىسىنى ھەدىيە قىلىشنىڭ بابىدۇركى، مەكرۇھ قىلىنىدۇ ئۇ نەرسە كىيىشنى. يەنى كىيىش مەكرۇھ بولغان نەرسىنىڭكى كېرەكنىڭ ئۆزىنى مانا ھەدىيە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ئەسلى ھەدىيە قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، ما ئادەم ئانىغا ھەدىيە قىلىشى ئارقىلىق بۇنىڭكى ساۋابىنى ئاللادىن ئالماقچى. ھەم ئۇنىڭدىن باشقا جىق ھېكمەتلەر بار. شۇنى مەقسەت قىلىپ قىلغان گەپ. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ بېرىدىغان نەرسىسى مۇسۇلمانغا لايىق بولمىغان بىر نەرسە كېرەكنى ھەدىيە قىلىپ قالسا، بۇ قانداق بولىدۇ؟ بۇ ھارام دەرىجىدە ئەمەس، ئەمما ئۇنىڭ سەل تۆۋەن. مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مۇشۇنداق قىلسا، بۇنى قوبۇل قىلامدۇ ياكى قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، كۆردى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر توننىكى سېراغا مەنسۇپ بولغان. يەنى سېرا دېگەن ئادەمگە مەنسۇپ بولغان بىر توننى مانا مەسچىتنىڭكى دەرۋازىسى كۆردى. مەديەن مەسچىتنىڭ دەرۋازىسىدا بىر ساتىمەن دەپ ئېلىپ قويۇپتىكەن. دېگەندىكى دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يا رەسۇلاللا، بۇنى سېتىۋالغان بولسا، سېتىۋېلىپ بۇنىچۇ مانا جۈمە كۈنى ۋە ئەلچىلەر كەلگەن كۈننىڭ ئۆزىدە كەيگەن بولسا ئىكەن، دەپتۇ. دېگەندىن كېيىن، دېدى پەيغەمبەر، بۇنى پەقەت مەن ئاخىرەتتە نېسىۋى يوق كىشىلەرنىڭ ئۆزى كىيىدىغان نەرسە بۇ، دەپ. چۈنكى ئۇ يىپەك. يىپەكنىڭ ئۆزى ئەر كىشىلەرگە ئۈچۈن نېمە؟ ھارام. ئاندىن كېيىن كەلدى، بىر مۇنچە توننىلار كەلدى. بۇ يەردە ئولجا يەنە بىر مۇنچە توننىلار كېپتۇ. كەلگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۇنىڭدىن بىر دانە توننىچۇ بەردى. ۋە دېدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، «ئەكەسەۋتەنىھا؟» ئايا، كەيدۈرەمسەن ماڭا بۇ توننى؟ يەنى بۇ توننى ئۆزى كەي دەپ بېرەمسەن؟ ۋە جەزمەن دېگەن ئىدىڭ، مەن ئۇتارىد دېگەن ئادەمنىڭكى تونى ھەققىدە مەن ئانداق بىلىمەن دېدىڭ. مەسىلەن، ئۇتارىد دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەمكەن، شۇ تون ساتىدىغان، شۇ ئادەمنىڭكى ھەققىدە، توننىڭ ھەققىدە سەن، ۋاي، بۇ دېگەنى ئەخلاق يوق ئادەم، كەيدۇ دېگەنتىڭ. سەن بۇنى قىلىپ ماڭا بېرىۋاتىسەنغۇ، دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، «ئىننى لەم ئەكسۇكەھا لىتەلبىسەھا.» جەزمەن مەن بۇنى نېمە قىلسۇن، بۇنى كەيسۇن دەپ ساڭا كىيىم جاكېتى بەرمىدىم. سەن كەيسۇن دەپ بەرمىدىم بۇنى، دەپتۇ. شۇنىڭ بىلەن كەيدىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى ئۈچۈن بولغان بىر نېمىگە، ھامما ئاكىسىغا، مەككىدىكى بولغان مۇشرىك ئىدى. مەككىدە بولغان مۇشرىك شۇنى ئەۋەتىپ بېرىپتۇ. ئەۋەتىپ بېرىش ئارقىلىق شۇنى يۆتكەپ بېرىپتۇ. ئانداق بولغاندىكىن، ئەگەر بىر ئادەمگە مۇشۇنداق توغرا بولمىغان، مۇشۇنداق بىر نەرسە كېرەكلىكى ئۆزىنى مەن ئەۋەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم بۇنى قوبۇل قىلىپ ئۆزى ئىشلەتسە، دۇرۇس بولمىغاندىكىن، بۇنى ئاپىرىپ باشقا بىر ئادەمگە ھەدىيە قىلىپ بېرىۋاتسىچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. بولىدىكەن دېمەكچى. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، كەلگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆيىگە كەلگەن ئىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ پاتىمىنىڭكى ئۆيىگىچۇ كىرمىدى. كىرمەي كېتىپ قالدى. ۋە كەلدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پاتىمە بۇ ئىشنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مەن ئەلىغىچۇ دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ مۇشۇنداق بىز كىرمىدى. دېگەندىن كېيىن بۇ گەپنى ئەلى رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن كۆردۈم، پاتىمىنىڭكى دەرۋازىسىدا بىر پەردىنىڭكى نېمە قىلغان، مانا، مەۋشىيە، ۋەھشىي قىلغان. يەنى ئۇنىڭغا نېمە ئۇ؟ ھېلىقى نېمىدە ئىشلىتىلگەن، ماشىنىنىڭ ئۆزىدە گۈل بىر نەرسە ئىشلەيدىغان نەقىش دەيمىزغۇ. نەقىشلەنگەن بىر پەردىنى مەن نېمە قىلدىم؟ گۈللۈك ھالەتكە ئەكەلگەن. بۇ نەرسىنى مەن نېمە قىلدىم؟ مەسىلەن، رىشت دەمدى بۇنى. شۇ نەرسىنى قىلىش ئارقىلىق مەن كۆرۈپ قالدىم. بۇنى كۆردۈم. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مالى ۋەلى دۇنيا. ئۇنداق بولغاندىكىن مەن بىلەن دۇنيانىڭ نېمە ئىشى بار؟ بۇ دۇنيادا مېنىڭ بىلەن نېمە ئىشىم؟ ما دۇنيانىڭ ئۆزىدە مۇشۇنداق، ۋاي، ئۆيۈم چىرايلىق بولسۇن، ئانداق بولسۇن دەپ، مۇشۇنداق ئۆينى ياساپ، مۇشۇنداق زىننەت قىلىپ، ئانىدەك گۈلنىڭ ئۆزىنى نەقىش قىلىپ، مۇشۇنداق قىپتۇ. مەن بۇنداق دۇنيا بىلەن، بۇنداق نېمە بىلەن ئىشىم يوق. مەن پەقەت ھاياتى، ئاخىرەتنى تەلەپ قىلغان ئادەم. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن، كەلدى. بۇ پاتىمىنىڭ قېشىغا رەزىياللاھۇ تائالا شۇنىڭ بىلەن بۇ گەپنى پاتىمىگە دېدى. دېگەندىكى دېدى پاتىمە، لىيەئمۇرەنى فىھى بىما شائە. مېنى بۇيرۇمدۇ مېنى بۇ تون ھەققىدە ئانداق بىر نەرسە خالامدۇ؟ خالىغان نەرسە بۇيرۇمدۇ؟ دېگەندىن كېيىن، مانا دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا، ئېبىرىسىز، مانا بۇنى پالان ئادەمگىكىن، مانا ئۇلاردا بىر ھاجىتى بار، بىر ئەھلى بەيت باركەن، شۇ يەرگە ئەۋەتىپ بەرسىز بۇنى. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەسلىدە پەردە، ئۆيگە ئىشىكنىڭ دەرۋازىسىغا مانا پەردە قىلىشنىڭ ئۆزى خاتا ئەمەس. بۇنى دېمەكچى ئەمەس. بۇ يەردە خاتا بولغىنى، بۇ پەردە قىلىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى ئۆيدىكى ئادەملەرنى، ئاياللارنى كۆرمىسۇن دېگەن گەپنىڭ ئۆزى نامەھرەم، بۇ توغرا. لېكىن ئۇنىڭغا ئىشلىتىۋاتقان ئۇ كۆرمىسۇن دېگەندىن كېيىن شۇنىڭدا ھاجەت چىقىدىغان گەپ. ئەمما ئۇنىڭدىن ھاجەتنى ئاشقاندىن كېيىن ھاجەت بولمىغان بىر نەرسە بار نېمە؟ ئۇنىڭغا ئاپىرىپ تېخىمۇ شۇ گۈل، ئۇنىڭغا نەقىش كىرىپ، ئۇنى ئىشلەپ، ئۇنى ھەر خىل مۇشۇنداق مانا ئىشلەش ئارقىلىق ئۇنى گۈزەل ھالەتكە ئەكېلىش. يەنى چىرايلىق بىر نەرسىنىڭ سۈرەتلىرىنى قىلىش ئەكېلىش. بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ ئۆينى بېزەشنىڭ ئۆزى بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەھلى تاۋاپاتنىڭ ئۆزىگە بۇ توغرا ئەمەس. ئەمدى باشقىلارغا توغرا بولسىمۇ، چۈنكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ماقامىنىڭكى ئۆزى باشقا كىشىلەرگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇنيادىكى ئىشلارنىڭكى قانداق بولۇش تەرىپىدە بۇنىڭ پەيغەمبەر ئەمەس. پەيغەمبەر نېمە؟ ئۇ دۇنياغا قانداق بولۇپ، بۇ دۇنيادا ياخشى ئىش قىلىپ، ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىپ، جەننەتكە كىرىشتە بولغان ئىبارەت بۇ يولنى كۆرسىتىش. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئاساس بولغاندىكىن ھەم بىر مۇئمىن مۇسۇلمان بولۇشقا ئېتىبار بىلەن بۇ مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن بۇ ھاياتنىڭكى ئانچە بەك نېمىسى يوق، قىممىتى يوق. چۈنكى بۇ يەردىكى ھاياتنىڭ ئۆزى ئاخىرەتتىكى ھاياتتا سادالىشىدىغان ھېچقانداق بىر نەرسە ئەمەس. ھېچقانداق بىر نەرسە ئەمەس. بۇ يەردە قانچە يىل؟ 50 يىل، 60 يىل ياكى 80 يىل. ئۇندىن قانداق بولغان گەپ؟ ئۇنىڭدىن كېيىن ئەبەدۇل ئەبەد، ئۆلۈم يوق بىر يەر بولغان، دۇنيا بولغان، يەنە بىر دۇنيا سەپەر قىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇنيانىڭ ئۆزىنى ئۇنچىلا ئۇنداق قىلىپ كېتىشنىڭ نېمىسى يوق، ئەسلىدە ھاجىتى يوق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن بۇنى شۇ ئاساس قىلغان. لېكىن ئەمدى بۇ ئىشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق قىلسىمۇ، لېكىن ئەتراپىدىكى ساھابىلەرنىڭ ئۆزى ئەنە ئاشۇنداق تون كىيەتتى، ناھايىتى ياسىنىتتى. مانا بايۋاتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان دېگەنلەر، ئابدۇراھمان ئەۋف دېگەنلەر ئادەمدە ئاشۇنداق ھەسسىلەپ ھەسسىلەپ پۇل بارتتى. ئۇنداق بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى توسمىغان. ئەمما پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن ئۆزى بۇنى ئۈچۈن قىلمايتتى. بۇ ئەسلىدە مەن مۇۋاپىق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قاراپ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن دەپ، ماۋۇ زاھىد بولغان ئادەمنىڭ ئۆزى باشقىلاردىن نېمە قىلىپ كېتىپ، شۇڭا ئېزىپ كېتىپ، دۇنيا بىلەن ئىشىمىز يوق دەپ، تەرك دۇنيانى چىقىپ كېتىشنىڭ سەۋەبىچۇ بۇ، بۇ نېمە ئۇ خاتا. ئەمما باشقا ئادەمگە نىسبەتەن بۇ نېمە ئەمەس ئۇ، بۇ نەرسىنىڭ ئۆزى ئۇنداق قىلىشقا ھاجىتى يوق. ئامال بار، ئۆينىڭكى ياساش، ئۆيگە زىب-زىننەت ئېلىشنىڭ نېمىسى نورمال. بولغىنى نېمە ئۇ ئەڭ ياخشى. ئۇنىڭدىن باشقا ھەددىدىن زىيادە تاپقان پۇلنى ئۇنىڭ ئىشلىتىشنىڭ ئۆزى، بۇ ئەسلى ئۆي دېگەن نېمىگە ياشايدىغان گەپ؟ راھەت ئالىمەن، ئۆيدە ياتىمەن، قوپىمەن، سوغۇقتىن ساقلاپ قالىدۇ، ئىسسىقتىن، خەق بىر ئادەمنىڭ ئىشىنى كۆرمەيدىكەن. بۇنى قىلسىلا بولىدىغان گەپ. ئۇنچىۋالا قىلىشنىڭ ھاجىتى يوق. بۇ يەردە ھەرگىز ۋاقىتنىڭ ئۆزىدە مۇئمىنلارنىڭ كۆزى، مۇسۇلمانلارنىڭ كۆزى دۇنيا بىلەن ئىشى يوق دېگەن يەردىكى چىقمايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق بولسا، بۇنىڭ سەبرى قىلىپتۇ، بۇنى چوڭ، ئۇنى چوڭ بىلىتتى. ئەمما قالغان ئىنسانلارچۇ بۇنى قىلالمايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، ما دۇنيانىڭ ئۆزىنى دۇنيانىڭكىنى بەرمەي، ئاخىرەتلىكىنىمۇ ئۇنتۇپ قالماي، بۇ دۇنيانىڭ ئۆزىنى ئاساس، ئاخىرەتنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ھەرىكەتچۇ قىلدۇرۇش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ما دۇنيادا رەسمىي ئاشۇ ئۆلمەيدىغاندەك نېمە قىلىش كېرەك، ئۇنىڭدا ياشاشچۇ كېرەك. مانا مۇشۇنداق خاتا چۈشەنچە بولغاندىن كېيىن، شۇ مۇسۇلمانلارنىڭ كېيىنكى دەۋرىنىڭ ئۆزىدە نېمە بولدى ئاندىن كېيىن؟ دۇنيا بىلەن ئىشىمىز يوق، سىياسەت بىلەن ئىشىمىز يوق، ئاندىن قالغان ئادەمنىڭ ئىشى بولۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن ئۇ دۇنيالىقىمۇ يوق، مۇشۇنداق ھالەت شۇ بولۇپ قالدى. بۇ نېمە ئۇ؟ توغرا بىر شەكىلنىڭكى ئۆزىدە چۈشىنىش كېرەك بۇنى. دېدى ئابدۇلمەلىك، ئاڭلىدىم مەن زەيد ئىبن ۋەھبتىن. بۇ ئادەم بولسا ئەلى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەلى. مانا ھەدىيە قىلغان ئىدى پەيغەمبىرىمىز، ھەدىيە قىلىنغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. ھۇللەتۇن سەيرا. سەيرا دېگەن ئادەمنىڭكى بىر تونىنى مانا ھەدىيە قىلىنغان ئىدى. شۇنىڭ بىلەن ئۇنى كىيدىم دەيدۇ. كىيگەندىن كېيىن، ئەھدە ئىلەييە. ھەدىيە قىلغان ئىدى، ئەلى رەزىياللاھۇ تائالا دەيدىكەن، ھەدىيە قىلغان ئىدى ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام سەيرا دېگەن ناملىق بىر پەردە نېمىنى، توننى ھەدىيە قىلغان ئىدى. شۇنى كىيدىم. كېيىپ ئەمدى كۆردۈم، ئاچچىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىدە كۆردۈم. ئۇندىن كېيىن بۇلارنىڭ ئۆزىنى مېنىڭكى ئاياللىرىمنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلىپ بەردى، بۇنى تاپشۇرۇپ بەردى. يېتىپ مۇشتاق ئايرىپ بۆلۈپ تەقسىم ئۈچۈن مۇشتاقچۇ قىلىپ بەردى دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ مەكرۇھ بولغان نەرسىنىڭ ئۆزى شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىيە قىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ بۇنى كىيىپتىكەن. كىيگەندىن كېيىن ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كېلىپتىكەن، ئۇنى باشقا شۇ بېرىۋېتىپتۇ. دېمەك، مۇشۇنداق مەكرۇھ بىر نەرسە كېرەكنى ئەگەر بىر ئادەم ھەدىيە قىلىپ ئاشتاق قىلىپ قالغان بولسا، ھوي، ماڭا نېمە قالغانلىقلىرى، مۇشۇنداق نەرسىنى بېرىسىلەرمۇ دېمەسسەن، ئۇنى ئېلىپ باشقا يەرگە مۇشۇنداق يەرگە نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭ ئۈچۈن ئىشلىتىپ شۇ قىلىش شۇ كېرەك. ئەمدى بۇ يەردە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مېنىڭكى ئاياللىرىمنىڭ ئوتتۇرىسىدا دېگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا، مانا پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋاپات بولغانغا قەدەر ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككىنچى ئايالغا ئۆيلەنمەپتىكەن. بۇ يەردە نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دائىرىسىنىڭ ئىچىدە پاتىمە دەپ ئاتىلىدىغان يەنە بىر ئۈچ دانە پاتىمە باركەن. يەنى باشقا ئاياللار باركەن. شۇ ئېتىبار بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا مېنىڭ ئاياللىرىم دېگەن ماڭا مەنسۇپ بولغان، مەن قارايدىغان ئاياللار دېگەن شۇ گەپ بولىدۇ دەيمىز ئەمدى. بابۇ قۇبۇلىل ھەدىيەتى مىنەل مۇشرىكىن. بۇ مۇشرىكلاردىن ھەدىيەنى قوبۇل قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى مۇشرىكلارنىڭ كۆزىدىن مۇشرىك كاپىردىن بىر مۇشرىك بىر مۇسۇلمانغا بىر نەرسىنى ھەدىيە قىلسا قوبۇل قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ يەردىكى مۇشرىكنىڭ ئۆزى ھەرب ھالەتتە بولغان مۇشرىكچۇ نېمە ئەمەس. بۇ تىنچلىق ھالەتتە خاتىرجەم تۇرۇۋاتقان ئىسلام دىنى، ئىسلام دۆلىتىنىڭ پۇقراسى بولغان بىر كاپىر، بىر مۇشرىكنىڭ ئۆزى مۇسۇلمانغا مۇشۇنداق بىر نەرسە ھەدىيە قىپتۇ. بۇ دۇرۇس. ئەمما ئوتتۇرىدا بۇ ھەدىيە قىلىشتا ئۇنىڭغا ھەربىي تەرەپتە، يەنى دۈشمەن تەرەپتە بولغان بىر كاپىر بولۇپ، ئۇ كاپىرنىڭ ئۆزى مۇسۇلمانغا ھەدىيە قىلسا، بۇ بولمايدۇ. ئۇنىڭدا يامان مەقسەت، يامان نىيەتتە بولغان بولسا، ھەم ئۇنى قوبۇل قىلىش بولمايدۇ. بۇ يەردە قوبۇل قىلىش بولمامدۇ، بولام، بولمامدۇ دېگەننىڭ ئۆزى مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇنى ئايرىيمىز. دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر رىۋايەت قىلىپ، مانا ھىجرەت قىلدى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساررە دېگەن ئايالى بىلەن، مانا پەلەستىندىن مىسىرغىچە ھىجرەت قىلدى. شۇنىڭ بىلەن كىردى. ئىبراھىم ئەلەيھىسسالام بىر يېزىغىكى، ئۇنىڭدا بىر پادىشاھ ياكى بىر جاببار، زالىم بار. بۇ يەرگە كىرىپ قالدى. كىرگەندىن كېيىن، مانا جىق ئىش بولدى. كىرگەندىن كېيىن مۇشۇنداق، ۋوي، مۇشۇنداق بىر ئادەم كېپتۇ ئىبراھىم دەپ، بۇنىڭكى بىللە كېپتۇ بىر ئايال، بەك چىرايلىقكەن، ئانداقكەن، مانداقكەن دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ پادىشاھ قوپۇپ، ئەمىسە ئەكېلىڭلار ئۇنى دەيدۇ. ئەكەلگەندىن كېلىدۇ. شۇنىڭ ئۆزىدە ئەنە تۆۋەندە ھەم باشقا ئادەم كېلىدۇ. مۇشۇنداق دەۋاتىدۇ. كەلگەندىن كېيىن شۇ ئىبراھىم كىشى، مەن ئۇ يەردە مېنىڭ سىڭلىم دېدىم. ئىككىمىز دىنىي سىڭلىمىز، دىنىي تەرەپ قېرىنداش. دەپ مۇشۇنداق دېدىم، ماڭا شۇ رەسۋا قىلماڭ دەيدۇ. ئەمما ماقۇل دەپ شۇنىڭ بىلەن، ساررا بارىدۇ. بارغاندىن كېيىن ھېلىقى ئىشنى قىلىمەن دەيدۇ. قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇنىڭكى قولىنى قۇرۇتۇۋاتىدۇ. قۇرۇتۇپ، ئاندىن كېيىن ئۇنىڭغا يانداپ، ھاجەرنى ھەدىيە قىلىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن دېدى، بۇ پادىشاھ، بېرىڭلار بۇ ساررىگە ھاجەرنى بېرىڭلار. ھاجىر. ھاجەر دېگەن شۇ. ۋە ھەدىيە قىلىڭ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ پادىشاھنىڭ ئۆزى مۇشرىك. مۇشرىك تۇرۇقىغان ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئايالى بولغان ساررىگە مۇشۇنداق نېمە قىپتۇ؟ قۇلنى ھەدىيە قىپتۇ، بۇ نېمە ئىكەن؟ دۇرۇسكەن دەيدۇ. ۋە ھەدىيە قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر قوينىكى، ئۇ قويدا زەھەر بار. زەھەر بار قوينىچۇ نېمە قىلغان؟ مانا مۇشۇنداق ھەدىيەچۇ قىلغان دەيدۇ. بۇ تۆۋەندە كېلىدۇ. ۋە دېدى ئەبۇ ھۇمەيد، ھەدىيە قىلغان دېدى، ئەيلە دېگەن يەرنىڭكى پادىشاھسى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا بۇ نېمىنى، ئاق قېچىنىڭكى ئۆزىنى ۋە بىر توننى كىيدۈرگەن ئىدى. ۋە يازدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمگە، بۇ پادىشاھغا ئۇلارنىڭكى دېڭىزىدا، يەنى ئۇلارنىڭكى شەھەردە تۇرغان ۋاقتى بۇ پادىشاھنىڭ ئۆزى بىر مەكتۇپ يوللاپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئەيلەنىڭكى پادىشاھسى، ھازىر مۇشۇ پەلەستىندىكى بىر يەرنىڭ ئىسمى. شۇ يەرنىڭكى ئىسمى پادىشاھ باركەن. شۇ چاغ پادىشاھ بوپتىكەن. بۇ پادىشاھ مۇشرىك. مۇشرىك ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەنە قېچى، ئۇنىڭدىن باشقا تون، بىر نەرسە كېرەكنى ھەدىيە قىلىپ كېتىپتىكەن. بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئۇنى قوبۇل قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. قاتادە رىۋايەت قىلىنىدۇ. دېدى قاتادە، ھەدىس پەيغەمبىرى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. ھەدىيە قىلىنغاندا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سۇندۇز، يىپەكتىن بولغان بىر توننى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىيەچۇ قىلىنىپتۇ. ۋە بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا يىپەكنى كىيىشتىن نېمە قىلدى؟ توستى. شۇڭا ئادەملەر بۇ يىپەكنىڭكى ئۆزىدىن ھەيران قالدى، بۇ تومنىڭ ئۆزىدىن. ئەجەب چىرايلىقكەن، بەك سىنلىقكەن، ماشائاللا دەپ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەللەزى نەفسى مۇھەممەد بىيەدى. ئاللا بىلەن قەسەمكى، مۇھەممەد ئەلەيھىسسالام نەپسى ئاللانىڭ ئىلكىدىدۇر. جەزمەن سەئد ئىبنى مۇئازنىڭكى مىندىلى، لۆڭگىسى جەننەتتە مانىدىنمۇ گۈزەل، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ئاشۇ توننىڭكى ئۆزىنى، يىپەك توننىڭكى ئۆزىنى مانا مۇشرىك ھەدىيە قىلغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى شۇ قوبۇل قىلغان گەپ. بۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. ۋە دېدى سەئد، قاتادە رىۋايەت قىلىپ، ئەنەستىن شۇنداق دەپ جەزمەن ئۇكەيدەر، دۇمە. دۇمە دېگەن جاينىڭكى ئۇكەيدىرى، يەنى ئۇكەيدەر دېگەن ئاشۇ پادىشاھ مانا ھەدىيە قىلغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر نەرسە ھەدىيە قىپتىكەن. ئەمدى دۇمە دېگەن گەپ مۇشۇ ھازىرقى مۇشۇ تەبۇكنىڭكى، مۇشۇ مەدىنەنىڭكى شىمال تەرىپىدە تەمۇك رايونىغا توغرا كېلىدىغان بىر جايدا دۇمە دەپ بىر يەر ئۆتكەن. بۇ يەردە دۇمەتۇ جەندەل دەپ بىر جاي بولۇپ، ئۇ يەردە پادىشاھلار ئۆتۈپتىكەن. پادىشاھنىڭ ئۆزى ئەسلى بۇلار يەمەنلىككەن، ئۇ يەرگە ئورۇنلىشىپتىكەن. قاندىكىن بۇنىڭكى پادىشاھ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇكەيدەر دېگەن بىر ئادەم پادىشاھ بوپتىكەن. پادىشاھ بولغاندا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تون بىر نەرسە كېرەك ئەۋەتىپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام قوبۇل قىپتىكەن. بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەيدۇ جەزمەن، بىر ئايال، مانا يەھۇدىي بىر ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا زەھەرلەنگەن، زەھەرلەنگەن بىر قوينىڭكى ئۆزىنى ھەدىيە قىلغان ئىدى. ھەدىيە قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقماي بۇنى يەپ قالدى. ئۇنىڭ بىلەن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە تۇرغان بىر قانچە ئادەم ئۇنىمۇ يېدى. ئۇلار ئۆلۈپ كەتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ساق قالىدۇ. شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى بۇ ئايالنى. بۇ ئايالنى كەلتۈرۈپتۇ. مۇشۇ ئادەم، مۇشۇ ئايال بەرگەنتى، مۇشۇ جەزمەن زەھەر سېپتۇ دەپ مانا ئەكىپتۇ. ئەكەلگەندىن كېيىن دېيىلدى. ئەمدى ئەكەلگەندىكىن ئۇ ئايال، ۋاي، مەن قىلدىم دەيدۇ. دېگەندىن كېيىن دېيىلدى ئاندىن كېيىن. ئايال ئۆلتۈرمەيمىزمۇ، يا رەسۇلاللا، بۇ ئايال ئۆلتۈرۈۋاتىدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئۆلتۈرسەڭ بولمايدۇ دېدى. شۇنىڭ بىلەن دەيدۇ، فما زلت أعرفها. ئەنەس رەزىياللاھۇ تائالا دەيدىكەن، مەن ھەمىشە بولدۇم، تونۇيمەن شۇ زەھەرنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاغزىنىڭ ئۈستۈن تەرىپىدىن. شۇ چاغنىڭ ئۆزىدە يېگەن زەھەرنىڭ ئۆزى ئاغزىغا كىرىپ لەھۋات دېگەن، ما ئاغزىنىڭ ئۈستۈن تەرىپىدىكى، شۇ دىماغ تەرىپىدىكى يەرنىڭ ئۆزىنى لەھۋات دەيدىكەن. مۇشۇ يەردىكى شۇ زەھەرنىڭكى تەسىرىنى ھالا مەن كۆرۈۋاتىمەن. مۇشۇنداقچۇ ئىشچۇ بولغانتى دەيدۇ. ئەمدى بۇ يەھۇدىينىڭ ئىسمى زەينەپ دېگەن بىر ئايالكەن. بۇنى دەيدۇ، بەزەنلىرى بۇ مۇسۇلمان بولغان دەيدۇ، بەزەنلەر مۇسۇلمان بولغان ئەمەس دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن ئۆچ ئېلىشنىڭكى ئۆزىنى بۇنى توسۇپتىكەن. نېمىشقا؟ چۈنكى ئەگەر مەن بۇ ئۆچ ئېلىشنى بۇنى قىساس يۈزىدىن قىلىپ قالسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مېنىڭ شەخسىيىتىم بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ دۇرۇس قويۇۋېتىڭلار دەپ، ئەمدى كېيىن بۇ سەۋەبتىن مۇسۇلمان بولغان دېگەنلىرىمۇ بار. مۇشۇنداقچۇ بار. مەن مۇشۇنداق نېمە قىپتىكەن، ئۇنى مەن يەھۇدىي بولغان ئادەمنىڭ ئۆزىدىنمۇ يا ئايالدىنمۇ مۇشۇنداق بىر نەرسىچۇ قوبۇل قىپتىكەن. ئابدۇراھمان ئىبنى ئەبى بەكر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇراھمان، بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن 130 نەچچە ئادەم ئىدۇق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا، سىلىنىڭ ئىچىڭدىن بىرسى بىلەن بىر يېمەكچۇ بارمۇ؟ دەپتۇ. قارىغان چاغدا بىر يەرگە چىقىپتىكەن، يېمەك تۈگەپ كېتەي دەپتىكەن. شۇنىڭ بىلەن شۇنداق قىلسا بىر ئادەم بىلەن يېمەكتىن، ئاشلىقتىن بىر سا باركەن ياكى ئۇ نەرسە ئوخشىشى باركەن. شۇنىڭ بىلەن ئۇنى نېمە قىلىندى؟ ئۇ چاغدا خېمىر قىلىپ يۇغۇرۇلدى. ئاندىن كېيىن كەلدى بىر مۇشرىك ئادەم. مۇشئانۇن تاۋىلۇن، ئۇزۇن شوداي دەيمىزغۇ ئەمدى. شودايكى بەك ئۇزۇن بىر ئادەم كېپتۇ-دە. كەلگەندىن كېيىن بىر قوي بىلەنكى ئۇ ئادەم بۇ قوينى ھايدايدۇ. بىر مۇنچە قوينى ھايداپ پادىشاھ ئىكەن، شۇنى ھايداپ ئۇ ئادەم چۈشۈپ كەلدى. كەلگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەيئەن ئەم ئەتىيەتەن دەپتۇ. بۇنى سەن بىزگە ساتامسەن ياكى ھەدىيە قىلىپ بېرەمسەن دېگەندىن كېيىن، ياكى، ئەم ھىبەتۇن دەپتۇ. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ياكى ھىبىمۇ بۇ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ياق، بۇ ھەدىيە ئەمەس، بەل بەيئۇن دېدى. بەلكى سېتىلغان ھايۋان بۇ دېدى. شۇنىڭ بىلەن سېتىۋالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمدىن بىر قوينى. شۇنىڭ بىلەن قىلىندى بۇ قويغا، مانا ئۆلتۈردى، ئۇندىن كېيىن گۆشى مۇشتاق قىلىندى ۋە بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا قورسىقىنىڭكى قارىسىنى شۇكى كاۋاپ قىلغان. قوينىڭكى قورسىقىنىڭكى قارىسى. ئۇ قارىسى قاۋۇ، مانا جىگەر، تال دېگەندەك بۆرەك بار ئەمدى، قارا شۇ. شۇ نەرسىنىڭ ئۆزىنى كاۋاپ قىلىشقا بۇيرۇدى. ئۇ قەسەم ئاللاغىكى، يوق، 330 ئادەمنىڭ ئىچىدە مىگەر بولسا جەزمەن تەقسىم قىلىپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا، مانا شۇ قوينىڭكى قورسىقىنىڭكى ئاق تەرىپىدىن، يەنى جىگەر، تال، بىر نەرسە كېرەكتىن بىر پارچە قىلىپ نېمە قىلىپ بەردى؟ تەقسىمچۇ قىلىپ بەردى. ھەززە، كېسىپچۇ بەردى دەيدۇ. 300 ئادەم يېتىپتۇ شۇ نەرسە. ئەگەر بولغان بولسا، مانا ئۇ ئادەم شاھىت بولغان بولسا، ئۇنىڭغىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنىڭغا بەردى. ئۇنىڭغا شاھىت بولغان بولسا، ئۇنىڭغىمۇ نېمە قىلغان؟ ئۇنىڭغا بەرگەن. ۋە ئەگەر ئۇ ئادەم ئۇ يەردە يوق بولغان بولسا، يەنى ئۇ 330 ئادەم ئىچىدە بىر يوق، يا بىر يەر كېتىپ قېپتۇ ياكى، ئۇنداق بولسا بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ساقلاپ قويغان. مۇشۇنداق قىلغان دەيدۇ. بىر قوينىڭكى نېمىسى، ئاشۇ جىگىرى، بۆرەك، تال دېگەن نەرسىگە 330دەك ئادەم يېتىپتۇ. مۇنداق يەتتى دەيدۇ. پەس قىلىندى، بۇنىڭدىن ئاندىن كېيىن ئىككى قاچا قىلىندى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى ئۇلار؟ يېدى ھەممەيلەن دېدى، ۋە قورسىقىمىز تويۇپ كەتتى. شۇنىڭ بىلەن تېخى ئىككى قاچىنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئېشىپ قالدى دەيدۇ. بۇنى ئاندىن كېيىن بىزنىڭ تۆگىمىزنىڭ ئۈستىگە كۆتەردۇق. ياكى نېمە ئوخشاش دېدىكىن، ئۇنىڭدىن ئېشىپ قېلىپ تېخى 130دەك ئادەم. ئىككى قاچا ئېشىپ قېلىپ بىزنىڭ تۆگىمىزنى كۆتۈرۈپ ئالدىمىز، بىر يەرگە بارغان چاغ يەيمىز دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە ما نەرسىنىڭ ئۆزى ساتىدىغان نەرسىمۇ يا ھەدىيە قىلىدىغان نەرسىمۇ دەپتۇ. دېگەندىكىن يەنە دېمەك، بۇمۇ مۇشرىك، بۇ مۇشرىك. مۇشرىكنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىيە قىلىدىغان نەرسىمۇ دېگەندىكىن، يەنە دېمەك، مۇشرىك بولغان ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمانغا ئۇنىڭكى يامان نىيىتى، يامان مەقسەت، بۇنداق بولمىغان بولسا، دۈشمەنلىك ھالەتتە بولمىغان، ئىشتا كاپىر بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭدىن ئۇ نەرسىنى قوبۇل قىلىپ يېسىچۇ بولىدۇ. ئەمما بۇنىڭدا ئەگەر دۈشمەنلىك بولغان بولسا، مانا ھەدىيە قىلىش ئارقىلىق مۇسۇلمانلارنى سېتىۋېلىش، جاسۇس ياكى نىپاققا، خائىنلىققا ئاپىرىدىغان نەرسە بولغان بولسا، ئۇنىڭدىن بىر نەرسە قوبۇل قىلىشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. بۇ نېمە ھارام؟ چۈنكى مۇسۇلمانلارنىڭكى ئىچكى ئەھۋالىنى كاپىرلارغا بولغان دۈشمەنلەرگە دېيىشنىڭ ئۆزى سېتىش، ئۇنىڭغا خىيانەت قىلىش، ئۇنى ئالدىنىش، ئۇنىڭغا جاسۇسلۇق قىلىشتىن ئىبارەت بولغان بولسا، بۇ ئىسلام دىنىمىزدا ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ. بۇچۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.